Assalamu alaikum. Welcome back to New Concept English Book 2. Today is Monday, November 11th, 2019. Now let's dive right into our lesson for today. Our lesson today is lesson 7, and the topic of today's lesson is too late. As usual, we'll start with the new words and expressions, so please read after me, okay? Number 1, detective. Detective. Number 2, airport. Airport. Number 3, expect. Expect. Number 4, valuable. Valuable. Number 5, parcel. Parcel. Number 6, diamond. Diamond. Number 7, steal. Steal. Number 8, main. Main. Number 9, airfield. Airfield. Number 10, guard. Guard. Number 11, precious. Precious. Number 12, stone. Stone. Number 13, sand. Sand. خوش ساۋاقداشلار، يۇقىرىدا يەتتىنچى دەرسنىڭ يېڭى سۆزلىرىنىڭكى ئوقۇلۇش ئەھۋالىنى كۆردۇق. ئەمدى مەنىلىرى بىلەن تېز بىر تونۇشۇپ چىقساق، number 1, detective، بۇ رازۋېدچىك دېگەن گەپ. ئوكەي؟ ساقچىنى پولىس بىلىسىز، پولىس دەيدىغانلىقىنى. ئەر ساقچى بولۇپ قالسا policeman، ئايال ساقچى بولۇپ قالسا police woman. ئەمما detective دېگەن نېمە؟ رازۋېدچىك. ئوكەي، ئوخشىمايدۇ، ھە؟ Number 2, airport، بۇ ئايرودروم دېگەن گەپ. ئوكەي؟ Number 3, expect. Expect دېگەن كۈتۈش دېگەن گەپ. كۈتۈش. ئوكەي؟ مەسىلەن، expect something from someone دېگەن نېمە؟ مەلۇم بىرسىدىن مەلۇم بىر نەرسىنى كۈتۈش دېگەندەكچۇ. يەنى بىرەر ئادەمدىن مەلۇم بىر نەرسىنى كۈتۈش دېگەندەك. Expect، كۈتۈش. Number 4, valuable. Valuable دېگەن بۇ قىممەتلىك دېگەن گەپ. بۇلىقى، مەسىلەن، قىممىتى بار، قىممەت باھالىق دېگەندەك مەنىسى بار جۇمۇ بۇنىڭكى. يەنى قىممىتى بار، قىممەتلىك، يەنى قىممەت باھالىق دېگەندەك ئاشۇنداق قىممەتلىك دېگەن سۆز. بۇنىڭكى 11-سۆزگە ئوخشىمايدىغان بىر يېرى بار. ئۇنى ئاشۇ 11-سۆزنى سۆزلىگەندە يەنە بىر قېتىم توختىلىپ ئۆتىمىز. ھازىرچە valuable نى قىممەتلىك دەپ چۈشەنسىڭىز بولىدۇ. ھېلىقى قىممىتى بار قىممەتلىك، يەنى قىممەت باھالىق قىممەتلىك دەپ چۈشەنسىڭىز بولىدۇ. Valuable. ئوكەي. Number 5, parcel. Parcel دېگەن خالتا. مەسىلەن، بىر خالتا تاپشۇرۇپ ئالدىم، مەن بىر يەرگە بىر خالتا سالماقچى دەپ قويىمىزغۇ، ئاشۇ خالتا، جۇمۇ parcel. Number 6, diamond. Diamond دېگەن ئالماس. ئوكەي؟ ئالماس. Number 7, steal. بۇ ئوغرىلاش دېگەن گەپ. ئوغرىلاش، ئوغرىلىماق، پېئىل، ھە؟ Number 8, main. بۇ ئاساسىي دېگەن گەپ. مەسىلەن، ئاساسىي يول، ئاساسىي بىنا دەپ قويىمىزغۇ. Main road ياكى بولمىسا main street. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، main building دېگەندەك جايلارغا ئىشلىتىلىدۇ. تەپسىلاتىنى بىز تېكىستتىن كۆرىمىز، ئوكەي؟ Number 9, airfield. Airfield دېگەن ھېلىقى ئايروپىلانلارنىڭكى ھېلىقى ئۇچىدىغان، ئەمدى field دېگەن سۆزگە قارىسىڭىز، ئېتىزلىق دېگەن مەنىسى بار، ئەمەلىيەتتە شۇ ئايروپىلان ئۇچۇش رايونى دېمەكچى. ئوكەي؟ ئايروپىلان ئۇچۇش رايونىنى ئومۇملاشتۇرۇپ airfield دەيدۇ. ئەمدى ساۋاقداشلارغا مۇشۇ يەردە قوشۇمچە بىر دەپ قويىدىغان نەرسە، ھېلىقى ئايروپىلان ئۇچۇپ قونىدىغان، ھېلىقى ئۇچىدىغان ياكى قونىدىغان دېمەكچى، ھېلىقى يول بارغۇ، ئۇنى runway دەيمىز جۇمۇ. مانا runway بىلەن نېمىنى ئارىلاشتۇرۇۋالمايلى. Airfield دېگەن، airfield دېگەن ھازىر دېگەندەك ئۇچۇش رايونى دەپ چۈشەنسەك بولىدۇ. ئۇچۇش رايونى. ئوكەي. خوش، oops. Airfield دېگەن ئۇچۇش رايونى بولدى. Runway نى نېمە دېدۇق ھازىر؟ ئۇچۇش يولى دېدۇق. ئۇچۇش ياكى قونۇش يولى ئايرودرومدىكى. ئاشۇ ئۇچۇش رايونىدىكى دېمەكچى. Number 10, guard. بۇ ھېلىقى پوست دېگەن گەپ، مەسىلەن، پوست تۇرۇشتىكى پوست بارغۇ. پوست تۇرۇشنى ئەمەلىيەتتە ئىنگلىزچىدا keep guard دەپ مۇنداق ئاتايدۇ. مەن يېزىپ قوياي. سىزىق سىزىپ، keep guard دېگەن نېمە؟ پوستتا تۇرۇش دېگەن بولىدۇ. يەنى كۆزەتچىلىك قىلىش دېگەندەكچۇ. Keep guard، پوست تۇرۇش ياكى كۆزەتچىلىك قىلىش. ئانىڭدىن كېيىن نومبېر 11نى ئادەم نېمە دېدۇق؟ تۆتىنچىسى بىلەن، يەنى 11-سۆز بىلەن تۆتىنچى سۆزنى ئازراق سېلىشتۇرۇپ باقساق، precious دېگەن نېمە؟ بۇ ھېلىقى ئەتىۋارلىقتىكى قىممەتلىك. چۈنكى ھەر ئىككىسىنى قىممەتلىك دەپ ئالىمىز. مەسىلەن، تۆتىنچى سۆز valuableنىمۇ قىممەتلىك، 11-سۆز preciousنىمۇ قىممەتلىك دەيمىز. ئىككىسىنىڭ پەرقى نېمە دېگەندە، ئاۋۇ تۆتىنچىسى valuable دېگەن سۆز شۇ قىممىتى بار، قىممەت باھالىقتىكى قىممەتلىك بولسا، ماۋۇ 11-سىدىكى، 11-سۆز ماۋۇ precious دېگەن قانداق قىممەتلىك؟ ئەتىۋارلىق قىممەتلىك دېگەندەكچۇ. ئوكەي. ئىشلىتىلىدىغان ئورنى ئوخشىمايدۇ دېمەكچى. Number 12, stone. Stone دېگەن تاش. تاش توپادىكى تاشچۇ. ئوكەي، تاشنى سانىغىلى بولىدۇ، ئەلۋەتتە، ساۋاقداشلار. بۇنى ئەسكەرتىپ قويۇشۇمنىڭ سەۋەبى بار، ھېلى تېكىستتە كۆرىسىز قالغىنىنى. Stone دېگەن سانىغىلى بولىدىغان ئىسىم، تاش. Stones دېسەكمۇ بولىدۇ، تاشلار بولىدۇ. Number 13, sand. Sand دېگەن قۇم. قۇمنى سانىغىلى بولمايدۇ، ئەلۋەتتە. بىر قۇم، ئىككى قۇم دېمەيمىزغۇ. مەسىلەن، بىر دۆۋە قۇم ياكى بىر چاڭگال قۇم دەپ مۇنداق ئاتايمىزغۇ. ئوكەي، قىسقىسى، sand سانىغىلى بولمايدىغان ئىسىم، stone سانىغىلى بولىدىغان ئىسىم. ھازىر قالغىنىنى دىيالوگدا كۆرىمىز، تېكىستتە كۆرىمىز. خوش، ساۋاقداشلار، يەتتىنچى دەرسنىڭكى يېڭى سۆزلىرى مۇشۇلار. ئاۋۇ نېمىنى، دەرسنىڭ تېمىسىنى كۆردىڭىز، too late، تولىمۇ كېچىككەن دېگەن گەپ بۇ. ئوكەي؟ دەرسىمىزنىڭ تېمىسى شۇ بولدى، too late، تولىمۇ كېچىككەن. يېڭى سۆزلەرنىڭكى ئوقۇلۇش ئاھاڭى ۋە مەنىلىرى بىلەن تونۇشۇپ چىقتىڭىز. ئەمدى بىز تېز ھالدا مۇشۇ سوئالنى بىر كۆرۈۋەتسەك، يەنى تېكىستنى ئۆگىنىپ بولۇپ، بىز جاۋاب بېرىشكە تېگىشلىك سوئالنى. نېمە دەيدۇ؟ Did the detectives save the diamonds? رازۋېدچىكلار ئالماسلارنى قۇتۇلدۇرۇپ قالالىدىمۇ دەيدۇ. Save دېگەن مۇشۇ يەردە قۇتقۇزۇپ قېلىش، قۇتۇلدۇرۇپ قېلىش دېمەكچى. Okay. Alright. ئۇنداق بولسا، ئەمدى بىز قانداق مۇشۇ سوئالنى ئېسىمىزدە تۇتۇپ تۇرۇپ قانداق تېكىست ئۆگىنىمىز، ساۋاقداشلار؟ قاراڭ، ھە. Lesson 7, too late. مەن بىر قېتىم ئوقۇيمەن. ئەسلى شارائىتىمىز يار بەرگەن بولسا، يەنى يۈزتۇرانە ئۆتكەن بولساق، مەن بىر جۈملە ئوقۇپ، سىز بىر جۈملە، مەسىلەن، مەن ئوقۇغاننى ئەگىشىپ مۇنداق مەشىق قىلغان بولسىڭىز ياخشى بولاتتى، ئوقۇپ مەشىق قىلغان بولساق. ئۇنداق پۇرسەت يوق بەك كۆپ. شۇڭا بولسا قانداق، مەن ھەر بىر جۈملىنى ئوقۇپ بولغاندا بىر توختىتىپ قويۇپ، داۋاملىق، ماۋۇ دوراپ ئوقۇپ قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. ئۇنى قىلالايسىزغۇ، ۋىدېئونى ئۆزىڭىز كونترول قىلالايدىغاندىن كېيىن، ئوكەي؟ خوش، ئۇنداق ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، بىز تېكىستكە چۈشۈپ كەتتۇق، قاراڭ، ھە؟ The plane was late and detectives were waiting at the airport all morning. ئايروپىلان بولسا كېچىككەن دەيدۇ. يەنى ئايروپىلان كېچىكتى دېمەكچىغۇ. And detectives were waiting. رازۋېدچىكلار بولسا ساقلاۋاتاتتى. At the airport، ئايرودرومدا، all morning. بىر پۈتۈن ئەتىگەن دەيدۇ. پۈتۈن بىر ئەتىگەن دېگەندەك. ئالدىدىكى the plane was late دېگىنى ئۆتكەن ئاددىي زامان. Detectives were waiting at the airport all morning دېگەن جۈملە ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان. يىغىپ كەلسەك، بۇ جۈملىنىڭ مەنىسى ساۋاقداشلارغا تەس تۇيۇلمايدۇ. ئايروپىلان كېچىكتى. رازۋېدچىكلار بولسا بىر پۈتۈن ئەتىگەن ئايرودرومدا ساقلاۋاتاتتى دەيدۇ. ئوكەي. They were expecting a valuable parcel of diamonds from South Africa. Expectنى ئابىيام ئۆگەندۇق، كۈتۈش دەپ. Expecting what? Expecting a valuable parcel of diamonds. مۇشۇ يەردىكى a valuable parcel of diamonds دېگەننى نېمە دەيمىز؟ بىر قىممەتلىك خالتا. نېمىنىڭ خالتىسى؟ ئالماسلارنىڭ. يەنى بىر قىممەتلىك ئالماس قاچىلانغان خالتا دەپ ئالساق بولامدۇ؟ ياكى ئالماس خالتىسى. ئوكەي؟ بىر قىممەتلىك ئالماس خالتىسىنى قانداق ساقلاۋاتاتتى دەيدۇ. مەن دېدىم، expect something from somewhere ياكى from someone دەپ. يەنى مەلۇم بىرسىدىن ياكى مەلۇم بىر جايدىن مۇنداق نەرسىنى كۈتۈش دېگەن گەپتىغۇ. ھە، ئۇنداق بولسا from South Africa دەيدۇ. جەنۇبىي ئافرىقا دەپ بىر دۆلەت بار، ساۋاقداشلارغا مەلۇم. جەنۇبىي ئافرىقىنىڭكى نېمىسى داڭلىق، ئەگەر خەۋىرىڭىز بولسا، جەنۇبىي ئافرىقا دۆلىتىنىڭكى مۇشۇ ئالمىسى دۇنيا بويىچە داڭلىق، ھە. قارىسىڭىز، بۇ جۈملىنىڭ مەنىسى، ئۇلار جەنۇبىي ئافرىقىدىن كېلىدىغان بىر قىممەتلىك ئالماس قاچىلانغان خالتىنى كۈتۈۋاتاتتى ياكى ساقلاۋاتاتتى دەيدىغۇ. ئوكەي، expect، كۈتۈش، ساقلاش. ئوكەي. باشتىن دېسەك، ئايروپىلان كېچىكتى. رازۋېدچىكلار بولسا بىر پۈتۈن بىر ئەتىگەن، تولۇق بىر ئەتىگەن قانداق ئايرودرومدا ساقلاۋاتاتتى دەيدۇ. ئۇلار جەنۇبىي ئافرىقىدىن كېلىدىغان قىممەتلىك بىر نېمە، ئالماس قاچىلانغان خالتىنى ساقلاۋاتاتتى ياكى كۈتۈۋاتاتتى دەيدۇ. Okay. A few hours earlier, someone had told the police that thieves would try to steal the diamonds. بەك دىققەت قىلايلى ساۋاقداشلار. بىرىنچى قىسىمدىن خەۋىرىڭىز بولسا ياكى ئالدىنقى دەرسلەردىمۇ بىز ئانچە-مۇنچە تەكىتلىگەن ئۆتكەن پۈتكەن زامان دەيدىغان بىر زامان بارتى. بىرىنچى قىسىم، يەنى مۇشۇ يېڭى ئۇقۇم ئىنگلىز تىلى دەرسلىك كىتابنىڭ بىرىنچى قىسمىنىڭكى ئاخىرىدا بىز مەخسۇس ئۆگەنگەن مۇشۇ ئۆتكەن پۈتكەن زاماننى. ئۆتكەن پۈتكەن زامان دېگەن قانداق نەرسە؟ ئۆتكەن ئاددىي زامانغا نىسبەتەن، يەنى ئۆتكەن ئاددىي زاماندىكى ئىش ھەرىكەتكە نىسبەتەن پۈتۈپ بولغان زاماننى دەيتتۇق. مەسىلەن، مەن مىسال ئالسام، سەن ئۆيگە كەلگەندە مەن ئۇخلاپ بولغان ئىدىم دېگەن مۇشۇ جۈملىنى مىسالغا ئالساق، مەن يازاي دوسكامغا، تېخىمۇ چۈشىنىشلىك بولىدۇ. ئۇنداق مانا سىزىق سىزىۋېتىپ تېگىگە يازدىم، قاراڭ. When، قاراڭ، when you arrived, I had been asleep دېگەن ما جۈملىگە قاراڭ. When you arrived, I had been asleep. يەنى when you arrived دېگەن سەن يېتىپ كەلگەندە دېگەن گەپ. ئۆتكەن ئاددىي زامان. I had been asleep دېگەن مەن ئۇخلاپ بولغان ئىدىم دېگەن ئۆتكەن پۈتكەن زامان. يەنى سېنىڭ ئاشۇ يېتىپ كەلگەن ۋاقتىڭغا نىسبەتەن مەن ئۇخلاپ بولغان ئىدىم، يەنى مېنىڭ ئۇخلىشىمدىن ئىبارەت بۇ ئىش پۈتۈپ بولغانتى دېمەكچىغۇ. ئۆتكەن پۈتكەن زاماننىڭ مۇشۇنداق بىر زامان جۈملە ئىكەنلىكىنى بىلىسىز، ھە؟ يادىڭىزغا سېلىشىم ماۋۇ. باشقا مەقسەت يوق. ئۇنداق بولسا، ئاشۇ جۈملە يادىڭىزدا بولسا، قاراڭ، ھە؟ مۇ يەردە مۇنداق دەيدۇ، قاراڭ. باشتا دېدى، ئايروپىلان كېچىكتى، رازۋېدچىكلار بىر ئەتىگەن ئايرودرومدا ساقلاۋاتاتتى دەپ بولۇپ، ئۇلار جەنۇبىي ئافرىقىدىن كېلىدىغان بىر قىممەتلىك ئالماسلار توشقان ياكى ئالماس قاچىلانغان بىر خالتىنى كۈتۈۋاتاتتى ياكى ساقلاۋاتاتتى دېگەنتىغۇ. دەپ بولۇپ، ئەمدى قاراڭ، دىققەت قىلىڭ، ھە. A few hours earlier، بىر نەچچە سائەتلەر ئىلگىرى دەيدۇ. ياكى بالدۇرراق، بىر نەچچە سائەتلەر ئىلگىرىراق. Earlier دەپ، early نىڭكى پۈتكەن، ئەمما پۈتكەن زاماننىڭ گېپىنى تولا قىلىپ پۈتكەن دەيدىغان بولۇپ قاپتىمەن، قاراڭ، ھە. Earlier دېگەن نېمە؟ سېلىشتۇرما دەرىجىسى سۈپەتنىڭكى. Early نىڭكى سېلىشتۇرما دەرىجىسى. يەنى بىر نەچچە سائەتلەر ئىلگىرىراق دېمەكچىغۇ، ھە. Someone had told the police دەيمەن. Had told نىڭكى ئۆتكەن پۈتكەن زامان ئىكەنلىكىنى بىرلا قاراپ بىلدىڭىز ھەقىچان. ھە، دېمەكچى، ئابايقى گەپنى، يەنى ئۆتكەن پۈتكەن زامان توغرۇلۇق مىسال ئېلىپ، يادىڭىزغا يەنە بىر قېتىم سېلىشتىكى مەقسەت باشقا ئەمەس. مۇشۇ جۈملىگە بولغان تونۇشلۇقىڭىزنى كۈچەيتىش ئۈچۈن ئالدى بىلەن ئازراق ئاساس سېلىشىم، ئاساس سالغىنىمغۇ ئاۋۇ مېنىڭكى. بەدەن قىزىتقاندەك. ئوكەي؟ خوش، شۇنداق بولسا، بىر نەچچە سائەتلەر ئىلگىرى دەيدۇ. قاچاندىن ئىلگىرى؟ مۇشۇ رازۋېدچىكلار ئايرودرومدا مۇشۇ نەرسىنى، مۇشۇ خالتىنى كۈتۈشتىن بۇرۇن دېمەكچى، جۇمۇ. Someone had told the police. ھە. مەلۇم بىرسى دەپ قويغان ئىدى ساقچىلارغا دەيدۇ. نېمىنى؟ That thieves، ئوغرىلار، would try، ئۇرۇنماقچىكەن، to steal، ئوغرىلاشقا. نېمىنى؟ ئالماسلارنى دەيدۇ. Would try to steal the diamonds. ئوكەي؟ ما would دېگەن نېمە ئەمدى؟ Would try دېگەن ئۆتكەن كەلگۈسى زامان. يادىڭىزدا بارمىكەن؟ ھە، ئۆتكەن كەلگۈسى زاماننى مۇشۇنداق ئىپادىلەيتتۇق. مەسىلەن، مەن تۈنۈگۈن ئۆگۈنلۈككە مۇنداق قىلىمەن دەپ ئويلىغانتىم دېگەن بۇ جۈملە سىزنىڭچە قانداق زاماندا ئىپادىلەنگەن جۈملە؟ ئۆتكەن كېلىدىغان زاماندا ئىپادىلەنگەن جۈملە. قاراڭ، ھە، مەن مىسال ئەپ بېرىمەن، يەنە بىر قېتىم قاراڭ، ھە، يەنە بىر مىسال ئەپ بېرىمەن. I thought that دېگەننى ئالساقمۇ بولىدۇ، ئالمىساقمۇ بولىدۇ. دېمەكچى، يوشۇرۇن كۈچ قالسىمۇ بولىدىغۇ بۇ جۈملىدە، شۇڭا تىرناق ئىچىگە گەپ قويدۇمغۇ، قاراڭ. I thought that ياكى that نى دېمىسەكمۇ، I would go to NYC دېگەن New York City دېگەن گەپقۇ. مەسىلەن، tomorrow. مەسىلەن، بۈگۈن، مەسىلەن، 11-چىسلا دېسەك، ئويلاشنى مەن 10-چىسلا قىلغانتىم. بۇ نيۇ يوركقا بېرىشتىن ئىبارەت بۇ ئىش 12-چىسلا بولماقچى ئىدى. مانا قاراڭ، يەنە بىر قېتىم دەي گەپنى. بۈگۈن 11-چىسلا، ما گەپنى، مەن ما گەپنى دەۋاتقان ۋاقىت 11-چىسلا. بۇنى مەن ئويلىغان ۋاقتىم 10-چىسلا. نيۇ يوركقا بارماقچى بولغان ۋاقتىم 12-چىسلا دەيلى. ھە، مۇشۇنداق ئەھۋالدا ئۆتكەن كېلىدىغان زاماننى مۇشۇنداق ئىپادىلەيمىز دېگەنتىم يادىڭىزدا بولسا. بۇنى بىز بىرىنچى قىسىمدا ئۆگىنىپ بولغان ئەمەلىيەتتە. يەنى، I thought that I would go to NYC tomorrow. بۇ I thought دېگەن قىسمى ئۆتكەن ئاددىي زامان، ئەلۋەتتە. I would go دېگىنى كېلىدىغان، ئەمما ئۆتكەن كېلىدىغان زامان دېگەن نەق مۇشۇ. ئۆتكەن كېلىدىغان زاماندىكى ناھايىتى تىپىك بىر مىسال ماۋۇ. I thought that I would go to New York City tomorrow. NYC دېگەن نيۇ يورك سىتىنىڭ قىسقارتىلمىسىغۇ. ئوكەي. قىسقىسى، بۇ ئۆتكەن كېلىدىغان زامان ئىدى. ھە، ئەمدى يادىڭىزغا كەلدىمىكى؟ ھە. ئالدىدىكىسى ما سىزىقنىڭ ئۈستىدىكىسى ئۆتكەن پۈتكەن زامان، سىزىقنىڭ تېگىدىكىسى ئۆتكەن كېلىدىغان زامان. ھە، ئەگەر بۇ نەرسىلەر يادىڭىزدا بولسا قانداق؟ ما جۈملىنى چۈشىنىش قەتئىي تەس ئەمەس. يەنى، a few hours earlier، بىر نەچچە سائەتلەر ئىلگىرىراق، someone had told the police، مەلۇم بىرسى ساقچىغا دەپ قويدىكى، that، يەنى نېمىنى؟ Thieves would try to steal the diamonds. Would try دېگەندىن بىلىۋاتىسىز، ئۆتكەن كېلىدىغان زامان. يەنى ئوغرىلار نېمىلەرنى، ئالماسلارنى ئوغرىلىماقچىكەن. ئوكەي؟ دېمەكچى، مەلۇم بىرسىنىڭ ساقچىلارغا ئېيتىپ قويغانلىقى بۇ ئۆتكەن پۈتكەن زامان. يەنى ساقچىلارنىڭ ئايرودرومدا نېمىنى، خالتىنى ساقلىشىدىن بۇرۇن بولۇپ بولغان، پۈتۈپ بولغان ئىش. Had told. بولمىسا، ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئۆتكەن پۈتكەن زاماننى ئىشلىتىشنىڭ ھېچقانداق ئەھمىيىتى يوق دېمە يەردە. گېپىمنى چۈشەندىڭىز. ئاندىن كېيىن ما كەينىدىكى، that نىڭ كەينىدىكى thieves would try to steal the diamonds دېگەن قىسمى ئۆتكەن كېلىدىغان زامان. ئوكەي؟ يەنى بۇ ئوغرىلارنىڭكى نېمىنى، ئالماسلارنى ئوغرىلاشقا ئۇرۇنۇشى قانداق؟ تېخى بولمىدى تېخى. بولماقچى. يەنى ئۆتكەن كەلگۈسى زامان دېگەن مۇشۇنداق نەرسە دېمەكچى. مەلۇم بىرسىنىڭ ساقچىلارغا ئېيتىپ قويغانلىقى ئۆتكەن پۈتكەن زامان بولسا، ئوغرىلارنىڭ ئالماسلارنى ئوغرىلاشقا ئۇرۇنماقچى بولغانلىقى كېلىدىغان زامان. جۇمۇ ئۆتكەن كېلىدىغان زامان دېگەن مۇشۇنداق نەرسە. ئوكەي؟ بۇ گەپ تۈگىدى، ھە؟ يەنى بىر نەچچە سائەت ئىلگىرىراق بىرسى ساقچىلارغا ئوغرىلارنىڭ ئالماسلارنى ئوغرىلاشقا ئۇرۇنىدىغانلىقىنى ئېيتىپ قويغان ئىدى، دەيدۇ. تاپىلىق قاراڭ. When the plane arrived, some of the detectives were waiting inside the main building while others were waiting on the field. نېمە گەپ بۇ؟ When the plane arrived دېگەن ئايروپىلان يېتىپ كەلگەن چاغدا دەيدۇ. ئوكەي، بۇنى چۈشىنىش تەس ئەمەس. ئۆتكەن ئاددىي زامان. Some of the thieves، some of the، نېمە دەپ يۈرىمەن مەن، some of the thieves دەيمەنغۇ. Some of the detectives دەيمەن دەپ. قاراڭ، some of the detectives، يەنى رازۋېدچىكلارنىڭ بەزىلىرى دېگەن گەپقۇ. يەنى بۇ گەپنى بەزى رازۋېدچىكلار دەپ ئالساق بولىدىغۇ، ھە. يەنى رازۋېدچىكلارنىڭ بەزىلىرى دەپ ئالساق توغرىراق بولغۇدەك، قاراڭ. رازۋېدچىكلارنىڭ بەزىلىرى دەيدۇ، were waiting inside the main building. ساقلاۋاتاتتى، ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان، inside، ئىچىدە، the main building، ئاساسىي بىنانىڭ دەيدۇ. ئوكەي؟ While others، others دېگەن باشقىلار دېگەن گەپ بۇ، were waiting، ساقلاۋاتقاندا دەيدۇ، on the airfield، ھېلىقى ئۇچۇش مەيدانىدا دەيدۇ، ئايروپىلان ئۇچۇش مەيدانىدا. ئوكەي؟ ئۇچۇش قونۇش مەيدانىدا. دېمەكچى بولغىنى، ئايروپىلان يېتىپ كەلگەن چاغدا دەيدۇ، ماۋۇ ئۆتكەن ئاددىي زاماندا بىر ئىپادىلىۋېتىپ، رازۋېدچىكلارنىڭ بەزىلىرى ئاساسىي بىنانىڭ ئىچىدە ساقلاۋاتاتتى. شۇ چاغدا، يەنى while دېگىنى، يەنە بەزىلىرى ئاۋۇ نېمىدە ساقلاۋاتقاندا دەيدۇ، ئايروپىلان ئۇچۇش قونۇش مەيدانىدا ساقلاۋاتقاندا دەيدۇ. دېمەكچى، بۇ جۈملىنىمۇ ئەمەلىيەتتە ئۆگىنىپ بولغان، while I was doing this, he was doing that دەپ، مەسىلەن، ماۋۇ when the airplane arrived دېگەن قىسمىنى دېمەي تۇرۇپ، ھە، بۇنى نەزەردىن ساقىت قىلىپ تۇرۇپ، ما كەينىدىكى ما some دېگەندىن باشلاپ، ما airfield دېگەن يەرگىچە ما ئىككى جۈملىنى مەن مۇنداق بىر ئاددىيلاشتۇرۇپ بەرسەم، مىسال بىلەن، ھە، قاراڭ، ھە، مەسىلەن. I was reading while he was، مەسىلەن، eating دېسەك نېمە بولىدۇ؟ I was reading while he was eating دېگەن، مەن ئوقۇۋاتاتتىم بىر نېمىنى دەيدۇ. قاچان؟ ئۇ بىر نېمە يەۋاتقاندا دېگەن گەپ. I was reading while he was eating. يەنى ما ئىككى ئىش بىرلا ۋاقىتتا پاراللېل ھالدا داۋاملىشىۋاتقان ئىش. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماندا ئىپادىلەنگەن ئىككى دانە پاراللېل ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماندا ئىپادىلەنگەن جۈملە ماۋۇ. ئوكەي، يەنى مەن مۇنداق قىلىۋاتقان، ئۇ مۇنداق قىلىۋاتقاندا مەن مۇنداق قىلىۋاتقانتىم دېمەكچىغۇ، ھە، ما while نى بىلىسىز. داۋاملىشىۋاتقان دېگەن يەرگە، مۇشۇنداق يەرگە ئىشلىتىمىز بۇنى. يەنى ھەر ئىككىلى ئىش ھەرىكەتنىڭكى بىرلا ۋاقىتتا يۈز بېرىۋاتقان ۋاقىتتا. I was reading while he was eating دېگەن سىزگە تونۇشلۇق بۇ جۈملە. ئوكەي؟ خوش، ئاشۇنداقلا دېگەن گەپ دېمەكچى ماۋۇ. Some of the detectives were waiting inside the main building while others were waiting on the airfield دېگەن نەق ئابايامقى مەن ئەپ بەرگەن مىسالغا ئوخشاشلا بىر گەپ. ئەمدى ماۋۇ پەقەت سەل ئۇزۇنراق بولغاچقا، كۆزىڭىزنى قاماشتۇرۇۋاتقان بولۇشى مۇمكىن. ئەمەلىيەتتە، ئاشۇ مەن ئابايام ئەپ بەرگەن جۈملىدىن ھېچقانداق پەرقى يوق، قۇرۇلما جەھەتتە دېمەكچى. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، ئايروپىلان قولغا قونغان چاغدا نېمە، رازۋېدچىكلارنىڭ بەزىلىرى ئاساسىي بىنانىڭ ئىچىدە ساقلاۋاتاتتى. نېمە، يەنە بەزىلىرى ئايروپىلان ئۇچۇش-قونۇش مەيدانىدا ساقلاۋاتقاندا دەيدۇ. ئوكەي. Two men took the parcel off the plane and carried it into the customs house. Two men دېگەن ئىككى ئەر دېگەن گەپقۇ. Took the parcel دېگەن، took دېگەن take نىڭ ئۆتكەن زامان شەكلى، ئەلۋەتتە. بۇ بىر ئۆتكەن زاماندا بولغان بىر ۋەقەلىكنى بايان قىلىپ بېرىۋاتىدىغۇ، شۇڭا ئۆتكەن زامان ناھايىتى جىققۇ بۇ يەردە. ئوكەي؟ بۇ تېكىستتە دېمەكچى. خوش، took دېگىنى take نىڭ ئۆتكەن زامان شەكلى، يەنى ئېلىش دېگەن گەپقۇ. The parcel، خالتىنى. Off the plane دېگەن ئايروپىلاندىن ئايرىپ دېگەن گەپ. Off the plane دېگەننى شۇ ماۋۇ OFF، off نى مەلۇم بىر يەردىن ئايرىۋېتىش، بىر نەرسىنى يەنە بىر يەردىن يۆتكەش دېگەندەك، ئاشۇنداق بىر يەرگە ئىشلىتىلىدىغان بىر سۆز. ئەمدى took بىلەن ئىككىسى قوشۇلۇپ، مەسىلەن، took the parcel off the plane بولسا، شۇ خالتىنى ئايروپىلاندىن ئېلىپ چۈشتى دېگەن مەنە بىلدۈرىدىغۇ. ئوكەي؟ Two men took the parcel off the plane. يەنى ئىككى ئەر خالتىنى ئايروپىلاندىن ئېلىپ چۈشتى. And ۋە carried it into the customs house. كۆتۈرۈپ كىردى ئۇنى ئىچىگە، تاموژنا ئۆيىنىڭكى. تاموژنا ئۆيى دېگەن نېمە؟ شۇ مەخسۇس مۇشۇ چېگرىدىن كىرىپ چىققان نەرسىلەرنى تەكشۈرىدىغان ئۆيغۇ. ئوكەي، بۇنى بىلىسىز. خوش، ئۇنداق بولسا ئىككى ئەر خالتىنى ئايروپىلاندىن ئېلىپ چۈشتى ۋە ئۇنى نېمىگە، تاموژنا تەكشۈرۈش ئۆيىگە ياكى تاموژنا ئۆيىگە ئېلىپ كىردى دېسەك بولىدىغۇ. ئوكەي؟ ئۆتكەن ئاددىي زامان، ھەيران قالغۇچىلىكى يوق، ناھايىتى چۈشىنىشلىك جۈملە مانا، شۇنداققۇ؟ ئوكەي، داۋامى. While two detectives were keeping guard at the door, two others opened the parcel. يەنى while دېگەن مۇنداق بولۇۋاتقان چاغدا دېگەن گەپتۇ، ھازىر كۆرگەنتۇق، ھە؟ نېمە بولۇۋاتقان دەيدۇ؟ Two detectives، ئىككى رازۋېدچىك، were keeping guard. Keep guard نى ئابايام دەپ بەرگەنتىم. يەنى پوست تۇرۇش ياكى كۆزەتچىلىك قىلىش دەپ. ئۇنداق بولسا، ئىككى رازۋېدچىك كۆزەتچىلىك قىلىۋاتقان چاغدا نەدە؟ At the door، ئىشىكتە. يەنى ئىككى رازۋېدچىك ئىشىكتە كۆزەتچىلىك قىلىۋاتقان چاغدا دەيدۇ. Two others opened the parcel. Two others دېگەن يەنە ئىككىسى ياكى باشقا ئىككىسى دېگەن گەپ بۇ. ئوكەي؟ Opened the parcel. ئاچتى خالتىنى دەيدۇ. ئوكەي، while two detectives were keeping guard at the door, two others opened the parcel. ئوكەي؟ ئىككى رازۋېدچىك ئىشىكتە كۆزەتچىلىك قىلىۋاتقاندا، باشقا ئىككىسى ياكى يەنە ئىككىسى خالتىنى ئاچتى دەپ بولۇپ، to their surprise، نېمە دېگەن گەپ بۇ؟ To their surprise دېگەن. ئۇلارنىڭ ھەيرانلىقىغا دېمەكچى. يەنى ئۇلارنى ھەيران قالدۇرغىنى شۇ بولدىكى دېگەندەك بىر گەپ بۇ. To their surprise دېگەن ئۇلارنىڭ ھەيرانلىقىغا نېمە بولدى؟ The precious parcel was full of stones and sand. ئاۋۇ قىممەتلىك خالتا was full of دېگەن لىق تولغان ئىدى دېگەن گەپقۇ بۇ. نېمىگە؟ Stones and sand. تاشلار ۋە قۇمغا دەيدۇ. ئوكەي؟ يەنى ئۇلارنى ھەيران قالدۇرغىنى شۇكى، ياكى ئۇلارنىڭ ھەيرانلىقىغا، ئۇ ياكى ھېلىقى قىممەتلىك خالتا تاشلار بىلەن قۇمغا لىق تولغان ئىدى دېگەن گەپقۇ بۇ. ئوكەي؟ خوش، ساۋاقداشلار، يۇقىرىدا تېكىستنى ئوقۇدۇق ھەم تەرجىمە قىلدۇق. ئەگەر چۈشەنمىگەن جاي بولسا، كەينىگە ياندۇرۇپ كۆرسىڭىز چوقۇم چۈشىنىشىڭىز مۇمكىن. بىر بولمىسا ئىككى، ئىككى بولمىسا ئۈچ، ئۈچ بولمىسا تۆت قېتىمدا. ئوكەي؟ ئەگەر سوئالىڭىز بولسا، ئەلۋەتتە، تولىمۇ قارشى ئالىمەن. مۇشۇ دەرسنىڭ تېگىدىكى، يەنى مۇشۇ ۋىدېئونىڭ تېگىدىكى ئىنكاس قالدۇرىدىغان جايغا ئىنكاس قالدۇرۇپ قويسىڭىز، مەن جاۋاب بېرىمەن. ئوكەي؟ ئۇنداق بولسا قالغىنى ئۆزىڭىزگە قېلىپ قالدى، ساۋاقداشلار. ھە، راست، يەنە بىر گەپ، ماۋۇ ئابايام مەن stone بىلەن sand نى ھېلىقى سۆزلۈكلەرنىڭ تەركىبىدە چۈشەندۈرگەندە، stone نى سانىغىلى بولىدىغان ئىسىم دېدىم، sand نى سانىغىلى بولمايدىغان ئىسىم دېدىم. ئۇنداق دېيىشىمدىكى سەۋەب نەق مۇشۇ يەردە، قاراڭ. يەنى ئاۋۇ قىممەتلىك، ھېلىقى قىممەتلىك خالتا تاشلار بىلەن قۇمغا لىق تولغان ئىدى دېگەن ما يەردە stones and sand دەپ قويۇۋاتىدۇ. Stone دېگەن، يەنى تاش دېگەن سۆزنى سانىغىلى بولىدىغان بولغاچقا، s نى قوشۇپ stones دەپ تاشلار دەپ ئېلىۋاتىدۇ. Sand، يەنى قۇم دېگەن سۆزنى سانىغىلى بولمايدىغان، يەنى s نى قوشقىلى بولمايدىغان بولغاچقا كەينىگە sand دەپ كېلىۋاتىدۇ. ئەگەر سانىغىلى بولغان بولسا، مۇشۇ يەرگە s نى قوشۇۋېتەتتى، قۇملارغا دەپ مۇنداق ئالغان بولاتتى دېمەكچى. قۇم دېگەن، ئاپىرىم دېدىم، بىر، ئىككى، ئۈچ دەپ سانىغىلى بولمايدۇ. One sand, two sands دەپ سانىغىلى بولمايدۇ. بەلكى بىر ئۇچۇم قۇم ياكى بىر دۆۋە قۇم دەپ مۇنداق ئالاتتۇققۇ. ئوكەي؟ خوش، ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، stone سانىغىلى بولىدىغان ئىسىم، sand سانىغىلى بولمايدىغان ئىسىم. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئىشلىتىلدى دېمەكچى. خوش، شۇنداق ساۋاقداشلار، ھېلىقى سوئالغا جاۋاب بېرىۋېتەيلى. Did the detective save the diamonds? Yes or no? No. يەنى رازۋېدچىكلار نېمىنى، ئالماسنى ياكى ئالماسلارنى قۇتۇلدۇرۇپ قالالىدىمۇ ياكى ساقلاپ قالالىدىمۇ دېمەكچىغۇ. Save نىڭ مەنىسى ساقلاپ قېلىش، قۇتۇلدۇرۇپ قېلىش دېگەندەك. جاۋابى نېمە؟ No, they did not. No, they did not. ياكى no, they did not save the diamonds دېسەك بولىدۇ، ياكى no, they didn't دېسەكمۇ بولىدۇ، قىسقارتىپ. Did not نى قىسقارتىپ didn't دېسەكمۇ بولىدۇ. ئوكەي؟ No, they did not. ياكى no, they didn't. خوش، شۇنداق ساۋاقداشلار، ئەمدى قانداق قىلىمىز؟ ئەلۋەتتە، ناھايىتى تېز سۈرئەتتە بىز، نېمە، مەشىقلەرنى ئىشلىمىسەك قانداق؟ بۇ دەرسىمىزدە مەشىق يامان جىق تۈگىمەي قالىدۇ. ئوكەي، ھېلىمۇ دەرسىمىزنىڭ سۈرئىتى سەل ئاستا، چۈنكى مەن بىرىنچى قىسىم كىتابنى تۈگىتىۋېتىپ، ئىككىنچى قىسىمنى بىراق ئاندىن بېسىپ ئۆتىمەن دېگەن بولغاچقا، دىققىتىم چېچىلىپ كېتىپ، كەچۈرۈڭلار، مەن ئىككىنچى قىسىمنىڭ دەرسىنى ۋاقتىدا چىقىرالمايۋاتىمەن. لېكىن بۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا، ئەڭ بولمىغاندىمۇ 2-3 كۈندە بىر دەرس چىقىرىشقا تىرىشىمەن، ئوكەي؟ كۆپ رەھمەت. ئۇنداق بولسا باشلاپ كەتتۇق مەشىقنى، يەتتىنچى دەرسنى. قاراڭ، summary writing. خۇلاسە يېزىقچىلىقى. Answer these questions in not more than 50 words. مۇنۇ سوئاللارغا 50 سۆزدىن ئاشۇرۇۋەتمىگەن، 50تىن ئاشۇرۇۋەتمىگەن سۆزلەر بىلەن جاۋاب بېرىڭ دەيدىغۇ. جەمئىي بەش سوئالكەن. جاۋاب بەرگەندە دىققەت قىلىڭ، ئۆزىڭىز ساناپ ئاشۇ، ئامال بار، شۇنىڭغا كاپالەتلىك قىلىڭ. بەش سوئالغا بەرگەن جاۋابىڭىزنىڭكى سۆزلىرى 50تىن ئېشىپ كەتمىسۇن، ئوكەي؟ خوش، بىرىنچىسىنى مەن دەپ بېرىمەن، قالغىنىنى ئۆزىڭىز قىلىسىز، ئوكەي؟ چۈنكى تېكىستكە قارىسىڭىز تاپقىلى بولىدۇ ھەممىسىنىڭ جاۋابىنى. بىرىنچىسىنى دەپ بېرىمەن، قاراڭ. How long were detectives waiting at the airport? All morning دەپ جاۋاب بەرسەك بولىدىغۇ، ياكى جاۋابى، تولۇق جاۋابى، Detectives were waiting at the airport all morning. All morning دېگەن شۇ بىر پۈتۈن ئەتىگەن دېگەن گەپ ياكى تولۇق ئەتىگەن دېگەندەكچۇ. قالغان two, three, four, five لارنى ئۆزىڭىز ئىشلەيسىز، ئوكەي؟ خوش، ئەمىسە key structures دېگەن بۆلۈمگە، بۆلەككە ئۆتۈپ كەتتۇق. نېمە key structures دېگەن؟ ھالقىلىق قۇرۇلمىلار دېگەن گەپ، يەنى جۈملە قۇرۇلمىلىرىغا قارىتىلغان، قاراڭ، ھە؟ نېمىنى سۆزلەيدىكىن بۇنىڭدا؟ What were you doing when I telephoned? بۇ جۈملە بەك تونۇشلۇق، ئەگەر يادىڭىزدا بولسا. سەن نېمە ئىش قىلىۋاتقانتىڭ دېگەن ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان ماۋۇ. What were you doing? قاچان؟ When I telephoned. مەن تېلېفون قىلغان چاغدا دەيدۇ. بۇ نېمە، ئەنگلىيەچە ئىپادىلەش ئۇسۇلى ئەلۋەتتە. ئامېرىكانچىدا when I called دەپ ئاتايدىغۇ، ھە. What were you doing when I called دەيدۇ ياكى when I telephoned. مۇشۇ سوئالنى ئاساس قىلىپ تۇرۇپ، تۆۋەندە نۇرغۇن مىسال كۆرىمىز، قاراڭ مۇشۇ. بۈگۈنكى مەشىقىمىزنىڭكى ماۋۇ key structures دېگەن بۆلۈمىدە مۇشۇنى ھېلىقى تەھلىل قىلىدىكەنمىز، قاراڭ. مۇنداق دەيدۇ تەلىپى. Study these sentences carefully. Study دېگەن بۇ يەردە تەھلىل قىلىش دېگەن گەپ جۇمۇ. Study these sentences carefully. يەنى مۇنۇ ھېلىقى نېمىلەرنى، جۈملىلەرنى ناھايىتى ھېلىقى دىققەت قىلىپ، carefully دېگەن دىققەت قىلىپ دېگەن گەپ. نېمە قىلىڭ دەيدۇ جۇمۇ، تەھلىل قىلىڭ دەيدۇ. ئوكەي؟ تۆۋەندىكى ما جۈملىلەرنى ناھايىتى دىققەت بىلەن تەھلىل قىلىڭ دەيدۇ. Pay close attention to the words in italics. Pay close attention نى بىلىسىز، ناھايىتى دىققەت قىلىڭ، ناھايىتى دىققەت قىلىڭ ئەمەس. بېرىڭ ھېلىقى يېقىن دىققەتنى، close attention. بېرىڭ يېقىن دىققەتنى دەيدۇ. ئەمەلىيەتتە ئۇيغۇرچىدىكى بەك دىققەت قىلىڭ، بەك سىنچىلاپ قاراڭ دېگەندەك مەنىسى بارغۇ بۇنىڭكى. ئوكەي؟ To the words in italics. يەنى يانتۇ يېزىلغان سۆزلەرگە دەيدۇ. ئوكەي؟ يەنى pay close attention to the words in italics دېگەن يانتۇ يېزىلغان سۆزلەرگە ناھايىتى دىققەت ئېتىبارىڭىزنى بېرىڭ دېمەكچى. خوش، ئەمىسە باشلاپ كەتتۇق، قاراڭ، ھە. When I was watering the garden, it began to rain. تەس ئەمەس ما جۈملە. مەن گۈللۈكنى سۇغۇرۇۋاتقان چاغدا ياكى باغنى سۇغۇرۇۋاتقان چاغدا نېمە بولدى؟ It began to rain. يامغۇر يېغىشقا باشلىدى دېگەن گەپقۇ بۇ. Okay? When I was watering the garden, it began to rain. نېمە، نېمە، نېمە بولۇۋاتقان چاغدا نېمە، نېمە بولدى دېگەندەك. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان ئالدىدىكى قىسمى. كەينىدىكى قىسمى ئۆتكەن ئاددىي زامان. دىققەت ھە. I was having breakfast when the telephone rang. مەن ماۋۇ ناشتا قىلىۋاتاتتىم دېگەن گەپ. I was having breakfast دېگەن، شۇنداقمۇ؟ قاچان؟ When the telephone rang. تېلېفون جىرىڭلىغان چاغدا دەيدۇ. يەنى تېلېفون جىرىڭلىغان چاغدا مەن نېمە؟ ناشتا قىلىۋاتقانتىم دېگەن گەپقۇ بۇ. Okay، دىققەت قىلىڭ ھە. ما ئالدىدىكى جۈملىدە when I was watering the garden دەپ ئېلىۋاتىدۇ. دەپ بولۇپ، it began to rain دېگەن بولسا، ما جۈملىدە I was having breakfast when the telephone rang دەپ دېمەكچى. مۇنداق، مۇنداق بولۇۋاتقان چاغدىكى مۇشۇ چاغدا دېگەن سۆزنىڭكى نەگە ئىشلىتىلىۋاتقانلىقىغا بەك دىققەت قىلىڭ. ئۈستىدىكى جۈملىدە مەن گۈللۈكنى سۇغۇرۇۋاتقاندا دېگەن يەرگە ئىشلىتىلىپتۇ، ما when دېگەن سۆز. كېيىن، كەينىدىكى جۈملىدە تېلېفون جىرىڭلىغان چاغدا دەپ ئىشلىتىلىۋاتىدۇ. مانىڭغا دىققەت قىلىڭ. بۇندا نېمىنىڭ تەكىتلىنىۋاتقانلىقىغا دىققەت قىلىڭ دېمەكچى. لېكىن ئاساسىي ھېلىقى ماۋۇ نېمە دەيمىز، ھېلىقى قۇرۇلما، جۈملە قۇرۇلمىسى نېمە؟ ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننى بىر-بىرسىگە ھېلىقى مۇنداق چېتىش ياكى بىرىكتۈرۈپ ئىشلىتىش. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننى، okay؟ مۇشۇ ئېسىڭىزدە تۇرسۇن. دېمەكچى، when نىڭكى قانداق ئىشلىتىلىدىغانلىقىغا دىققەت قىلىڭ دېمەكچىغۇ مەن. سىزگە تونۇشلۇق جۈملە بۇلار. بىرىنچى قىسىمدا ئۆگىنىپ بولغان ئەمەلىيەتتە. خوش، ئۈچىنچى مىسال قاراڭ. While we were having a party, the lights went out. نېمە دېگەن گەپ بۇ؟ While we were having a party. بىز ئولتۇرۇش ئويناۋاتقان چاغدا دېگەن گەپقۇ بۇ، ياكى ئولتۇرۇش ئۆتكۈزۈۋاتقان چاغدا. While we were having a party, the lights went out. چىراغلار نېمە بولدى؟ ئۆچۈپ قالدى دەيدۇ. Okay؟ ئەمدى مانا while بىلەن when نىڭ نېمىسى بار؟ پەرقى بار. When نىڭكى ھېلىقى سوزۇلۇش ۋاقتى قىسقىراق بولىدۇ، while نىڭكى ئۇزۇنراق بولىدۇ. ئەمەلىيەتتە ھەر ئىككىسىنىڭ مەنىسى مۇنداق، مۇنداق چاغدا دېگەن مەنە بىلدۈرىدۇ دەپ بىر ئۆتكەن بىز، يادىڭىزدا بولسا. Okay، بۇ توغرىلىق جىق توختىلىشنىڭ ھاجىتى يوققۇ. يەنە بىر قېتىم دېسەم، when دېگەن سوزۇلۇش ۋاقتى قىسقىراق، while دېگەن سوزۇلۇش ۋاقتى ئۇزۇنراق. Okay؟ ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى شۇ، مۇشۇنداق. مۇنداق، مۇنداق بولۇۋاتقان چاغدا دېگەن يەرگە ئىشلىتىلىدۇ دېمەكچى. تۆتىنچى مىسال قاراڭ. George was reading while his wife was listening to the radio. ما ئەمدى ھەر ئىككىلىسى، ھەر ئىككىلى ئىش ھەرىكەت ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان قاراڭ. جورج ئوقۇۋاتاتتى دەيدۇ. بىزمۇ ئوقۇۋاتاتتى دېمەكچىغۇ. نېمە، قايسى چاغدا؟ ئايالى رادىيو ئاڭلاۋاتقان چاغدا دەيدۇ. يەنى جورج ئايالى رادىيو ئاڭلاۋاتقان چاغدا بىر نېمە ئوقۇۋاتاتتى دەيدۇ. Okay؟ George was reading while his wife was listening to the radio. Okay؟ يەنە داۋاملىق قاراڭ. As I was getting on the bus, I slipped and hurt my foot دەيدۇ. بۇ as I was دېگەن نېمە ئەمدى؟ ئەمەلىيەتتە as نىڭ مەنىسىمۇ شۇ when غا ئوخشاپ كېتىدۇ. مۇنداق چاغدا دەپ دېگەن مەنىسى بار. يەنى as I was getting on the bus دېگەن مەن ئاپتوبۇسقا چىقىۋاتقان چاغدا، get on دېگەن چىقىشقۇ، ھە. As I was getting on the bus. مۇنداق كۆز ئالدىڭىزغا كەلتۈرۈڭ. مەن ئاپتوبۇسقا چىقىۋاتقاندا دېگەن ئاشۇنداق ئاستا ھەرىكەت، شۇ مەنزىرىنى كۆز ئالدىڭىزغا كەلتۈرسىڭىز، شۇ ئاستا ھەرىكەتنى. مۇنداق بىر داۋاملىشىۋاتقان بىر ئەھۋال بار. شۇڭا ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماننى ئىشلىتىۋاتىدۇ، مۇ يەرگە دىققەت قىلىۋاتىسىز، ھە؟ نېمە بولدى؟ I slipped، مەن تېيىلىپ كەتتىم، and hurt my foot. پۇتۇمنى يارىلاندۇرۇۋالدىم ياكى زەخىملەندۈرۈۋالدىم ياكى ئاغرىتىۋالدىم دەيدۇ. Okay؟ As I was getting on the bus, I slipped and hurt my foot دېگەننى چۈشەندىڭىز. ئاپتوبۇسقا چىقىۋاتقاندا پۇتۇمنى، تېيىلىپ كېتىپ، پۇتۇمنى ئاغرىتىۋالدىم ياكى زەخىملەندۈرۈۋالدىم دەيدۇ. Okay؟ Hurt دېگەن ئاغرىتىۋالدىم دەپ ئالايلى، زەخىملەندۈرۈش دېگەن باشقا گەپ. Okay؟ As نى بىلدىڭىز، when نى بىلدىڭىز، while نى بىلدىڭىز. Okay، يەنە نېمە باركەن قاراڭ. Someone knocked at the door just as I was getting into the bath. Someone knocked at the door دېگەن بىرسى ئىشىكنى چەكتى دېگەن گەپ. Just as دېگەنچۇ؟ ھە، just as دېگەن مۇشۇ ئاۋايقى as، when، while لارغا ئوخشاش بىر گەپ ئەمەلىيەتتە. مۇنداق چاغدا دېگەن گەپ. يەنى Just as I was getting into the bath. يەنى مەن، bath دېگەن ۋاننىدا يۇيۇنۇشقۇ، يەنى بۇ يەردە ئەمدى ۋاننا دېگەن مەنىسى ئىسىم بولۇپ كېلىۋاتىدۇ، ئەلۋەتتە. Just as I was getting into the bath. يەنى ۋاننىغا كىرەي دەپ تۇرغان چاغدا دەيدۇ. ئوكەي؟ نېمە بولدى؟ بىرسى ئىشىكنى چېكىپ قالدى دېگەن گەپقۇ بۇ. ئوكەي، قاراڭ ھە. The plane was late and detectives were waiting at the airport all morning. The plane was late دېگەننى بىلىسىز. بۇ شۇ تېكىستىمىزدىن ئېلىنغان جۈملە ئەمەلىيەتتە. ئايروپىلان كېچىكتى دېگەن گەپ. And detectives were waiting at the airport all morning. رازۋېدچىكلار ئايرودرومدا ئاشۇ تولۇق بىر ئەتىگەن ساقلاۋاتاتتى دېگەن گەپقۇ. ئوكەي. دېمەكچى، the plane was late and detectives were waiting at the airport all morning. بۇ يەردىكى all morning غا قارايلى. بىر پۈتۈن ئەتىگەن دېگەندەك. يەنى ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، all morning بولسۇن، just as بولسۇن، ئا يەردىكى as بولسۇن، مەيلى while بولسۇن، while بولسۇن، when بولسۇن، when بولسۇن، ھەممىسىلا قانداق؟ مۇنداق، مۇنداق بولۇۋاتقان چاغدا دېگەندەك بىر مەنىسى، مەنا ئاڭلىتىدىكەن. ئوكەي؟ يەنى ئىش ھەرىكەتنىڭكى مۇنداق سوزۇلۇۋاتقان، يەنى بولۇۋاتقانلىق بىر ھەرىكەتنى بىلدۈرۈۋاتىدۇ. خوش، ئۇنداق بولسا، بۇلاردىن خەۋەر تاپتۇق. خوش، ئوكەي. ھالقىلىق جۈملە قۇرۇلمىلىرى دېگەن بۇ بۆلەكتە، ئوكەي، مۇشۇ نەرسىنى ئۆگەتتى، رەھمەت. New Concept English دېگەن كىتابقا. ئۇنداق بولسا تۆۋەندە بىز ئاشۇلارغا ئاساسەن قانداق ھەر خىل مەشىقلەرنى ئېلىپ بارىمىز، قاراڭ. Exercises. A. Underline the verbs in the passage which tell us what was happening. تېگىگە سىزىڭ پېئىللارنىڭكى، تېكىستتىكى دېگەن گەپقۇ ماۋۇ. نېمە قىلىدىغان؟ بىزگە نېمە بولۇۋاتقانلىقىنى، شۇ چاغدا، مەلۇم بىر چاغدا دېمەكچى. What was happening. ئوكەي؟ شۇ ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامانغۇ ماۋۇ. ئوكەي؟ يەنى بىزگە ئۆتكەن داۋاملىشىۋاتقان شۇ زامان، ھېلىقى زامان شەكلىدە نېمە ئىش يۈز بېرىۋاتقانلىقىنى بىزگە دەپ بېرىدىغان نېمىلەرنىڭ، پېئىللارنىڭ ئاستىغا ماۋۇ تېكىستتىكى سىزىق سىزىڭلار دېگەن گەپقۇ بۇ. يەنى ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماننى بىلدۈرىدىغان شۇ بۆلەك ياكى شۇ سۆز بىرىكمە، سۆز يا سۆز بىرىكمىلەرنىڭ تېگىگە سىزىڭلار دەيدۇ. بۇنى بىللە قىلساق ياخشى بولاتتى. كىتاب ئۆزىڭىزدە بولغاندىكىن قانداق، ئۆزىڭىزنىڭ قىلىشىغا تەۋسىيە، تاپشۇرىمەن بۇنى. ئوكەي؟ ئۇنداق A ئۆزىڭىزگە قاپ قالدى. B غا قاراڭ. What was happening when دەيدۇ. يەنى نېمە بولاۋاتقان ئىدى ياكى نېمە يۈز بېرىۋاتقان ئىدى مۇندا چاغدا دېمەكچىكەنغۇ. What was happening when بىز نېمە دەيدۇ. يەنى مۇندا مۇندا بولۇۋاتقان چاغدا نېمە يۈز بېرىۋاتقانتى ياكى مۇندا مۇندا چاغدا نېمە يۈز بېرىۋاتقانتى دېگەن سوئالكەنغۇ ماۋۇ. ئوكەي؟ قاراڭ، تەلىپى نېمىكىن؟ تەلىپى. Read the passage again and then ياكى read the passage again, then answer these questions. تېكىستنى قايتا ئوقۇڭ ۋە مۇنۇ سوئاللارغا جاۋاب بېرىڭ دېگەن گەپ بۇ. Write a complete sentence in answer to each question. يېزىڭ تولۇق بىر جۈملىنى ھەر بىر سوئالغا جاۋابەن دەيدۇ. In answer to each question. ئوكەي، دېمەكچى، تېكىستنى قايتا ئوقۇپ، ما سوئاللارغا جاۋاب بېرىڭ، ما تېگىدىكى ما one، two، ئىككى سوئالغا جاۋاب بېرىڭ دەيدۇ. ئاناندىن كېيىن سوئاللارغا جاۋابەن تولۇق جۈملە يېزىپ چىقىڭ دېگەن گەپكەن. ئۇنداق بولسا، number one, what was happening when the plane arrived? ئايروپىلان يېتىپ كەلگەندە نېمە يۈز بېرىۋاتقانتى دەيدۇ. ھە، ئۈستىدىكى what was happening when بىز نېمە دېگەن مۇشۇ گەپكەندە ئەسلى. يەنى مۇشۇ خىل جۈملە شەكلى، مۇشۇ خىل جۈملە شەكلىدىن ئىككىسى باركەن، بۇ يەردە مانا كۆردۇق، بىر، ئىككى. مۇشۇ ئىككى جۈملە شەكلىگە ئەلۋەتتە قانداق سوئال جۈملىلەرگە قانداق تېكىستتىن جاۋاب بېرىدىكەنمىز. بۇنى بىللە قىلساق ياخشى بولاتتى، ئۆزىڭىزنىڭ قىلىشىغا تاپشۇرىمەن، چۈنكى كىتابتىن، تېكىستتىن كۆرەلەيسىز ئەلۋەتتە، تەس ئەمەس. يەنى، what was happening when the plane arrived? ئايروپىلان يېتىپ كەلگەندە نېمە يۈز بېرىۋاتاتتى دەيدۇ. ئىككىنچىسى، what was happening when two of the detectives opened the parcel? ئىككى، ياكى رازۋېدچىكلارنىڭ ئىككىسى خالتىنى ئاچقاندا نېمە يۈز بېرىۋاتاتتى دەيدىغۇ. ئوكەي؟ بىلىسىز. ئىككىسى نېمىنى ئاچقاندا، خالتىنى ئاچقاندا، باشقا ئىككىسى نېمە قىلىۋاتاتتى؟ ئۆزىڭىز بىلىسىز. تېكىست قارىسىڭىزلا چىقىدۇ بۇنىڭ جاۋابى. ئوكەي؟ خوش، ئۇنداق بولسا B مۇ ئۆزىڭىزگە قاپ قالدى. ئەمدى C، تېكىستكە قارىسىڭىزلا جاۋابى چىقىدۇ دېمەكچىغۇ مەن. C غا كەلدۇق، قاراڭ. Write sentences of your own in answer to these questions. مۇنۇ سوئاللارغا جاۋابەن ياكى جاۋاب تەرىقىسىدە قانداق ئۆزىڭىزنىڭ جاۋابلىرىنى يېزىڭ دەيدۇ. ئۆزىڭىزنىڭ ھېلىقى جۈملىلىرىنى يېزىڭ دېمەكچىكەن. ئەمدى مانا مەن بىللە ئىشلىشىپ بېرىمەن، ئەلۋەتتە. مانا ئۆزىڭىزگە تاشلاپ قويىمەن مەن، چۈنكى بۇ كىتابتا يوق. يەنى تېكىستتە يوق دېمەكچى. تېكىستتە بولغان بولسا تېكىست ئۆزىڭىز ئىشلەپ تېكىستكە سېلىشتۇرۇۋېلىڭ دېگەن بولاتتىم. بۇ تېكىستتە بولمىغاچقا مەن ئىشلەپ بېرىمەن، ھە، ئەنسىرىمەڭ. Write questions of your own in answer to these questions دەپ بولۇپ، each answer must begin with I was دەيدۇ. يەنى ھەر بىر جاۋاب باشلىنىشى كېرەك I was بىلەن دەيدۇ. شۇمۇ دېمەكچى، مانا تۆۋەندىكى ئۈچ سوئالغا مەن جاۋاب بېرىمەن ھازىر. ھەر بىر سوئالنىڭ جاۋابى قانداق؟ I was بىلەن باشلىنىدىكەن، قاراڭ، ھە. Number one، ئەمىسە مەن مانا دوسكامنى ئېچىپ، مۇشۇ يەرگە ئۇدۇللاي، ھە. مۇشۇ يەرگە ئۇدۇللاپ، ھازىر مەن يازىمەن، ئەلۋەتتە، بۇنى قەدىرلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ساۋاقداشلار، سۆيۈملۈك ساۋاقداشلار. ئىنگلىز تىلىنى ئۆگىنىش قانداق؟ ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە ئەسقاتىدىغان ئىش. بۇنداق دېگىنىم باشقا مەقسەتتە ئەمەس، بەلكى بۇنى ناھايىتى ھېلىقى نېمە قىلىشىڭىزنى، قەدىرلەپ، مۇشۇنىڭغا ناھايىتى ئەستايىدىل مۇئامىلە قىلىشىڭىزنى ئۈمىد قىلىمەن، ئەلۋەتتە. كۆچۈرۈپ ئالسىڭىز ياخشى دېمەكچىغۇ مەن. ئوكەي، قاراڭ، ھە. What were you doing when I telephoned you? ياكى when I called you، ئامېرىكانچە دېسەك. When I telephoned you دېگىنى تىپىك ئەنگلىيەچە سوئال سوراش، سوئال بۇ. ئامېرىكانچىدا What were you doing when I called you دەپ مۇنداق دەيدۇ، جۇمۇ. جاۋاب قاراڭ، ھە. I was، مەسىلەن، eating lunch when you called me دېسەك بولامۇ سىزچە؟ ئەلۋەتتە بولىدۇ، جۇمۇ. I was eating lunch. I was eating lunch when you called me. What were you doing when I called you? جاۋاب، I was eating lunch. I was eating lunch when you called me. Okay, number two. What were you reading when I saw you in the library this morning? نېمە دېگەن گەپ بۇ؟ مەن بۈگۈن ئەتىگەن سېنى كۇتۇپخانىدا كۆرگەندە سەن نېمە ئوقۇۋاتاتتىڭ دېگەن گەپ بۇ. جاۋاب قاراڭ، ھە. I was reading a، مەسىلەن، novel، رومان. When you saw me in the library this morning دېسەك بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. ئوكەي؟ I was reading a novel when you saw me in the library this morning. Okay? Number three, what were you saying when I interrupted you? دېگەن گەپ. What were you saying دېگەن. سەن نېمە دەۋاتقانتىڭ دېگەن گەپ. قاچان؟ When I interrupted you. مەن سېنىڭ گېپىڭنى بۆلۈۋەتكەندە دە. Interrupt دېگەن گەپنى بۆلۈۋېتىشقۇ. ھە. جاۋاب، I was saying، مەسىلەن، thank you. Oops. Thank you نى ئاۋۋال نەقىل كەلتۈرۈش بەلگىسىنىڭ ئىچىگە ئالىمىزغۇ. I was saying thank you when you interrupted me دېسەك بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. بىرىنچىسى، قايتا دەپ بېرىمەن باشتىن. What were you doing when I telephoned you? ياكى What were you doing when I called you? مەن ساڭا تېلېفون قىلغاندا سەن نېمە ئىش قىلىۋاتقانتىڭ؟ جاۋاب، I was eating lunch when you called me. سەن تېلېفون قىلغان چاغدا مەن چۈشلۈك تاماق يەۋاتقانتىم دېدىم. Number two, what were you reading when I saw you in the library this morning? يەنى مەن بۈگۈن ئەتىگەن سېنى كۇتۇپخانىدا كۆرگەندە سەن نېمە ئوقۇۋاتاتتىڭ دېگەن گەپقۇ. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننىڭكى بىرىكمىسىغۇ، مەن بۇ گەپلەرنى دېيىشىمنىڭ ھاجىتى يوققۇ. لېكىن دەپ قويدۇم، ھە. يەنى مەن بۈگۈن ئەتىگەن سېنى كۇتۇپخانىدا كۆرگەندە سەن نېمە ئوقۇۋاتاتتىڭ دېگەن گەپقۇ. جاۋاب، I was reading a novel when you saw me in the library this morning. بۈگۈن ئەتىگەن سەن مېنى كۇتۇپخانىدا كۆرگەن چاغدا مەن بىر رومان ئوقۇۋاتاتتىم دېگەن گەپقۇ بۇ. Okay? Number three, what were you saying when I interrupted you? مەن سېنىڭكى گېپىڭنى بۆلۈۋەتكەندە سەن نېمە دەۋاتاتتىڭ دېگەن گەپقۇ بۇ. جاۋاب، I was saying thank you when you interrupted me. سەن مېنىڭكى گېپىمنى بۆلۈۋەتكەندە مەن ساڭا رەھمەت دەۋاتقانتىم. ماشۇ دەۋاتساممۇ گېپىمنى بۆلۈۋەتتىڭ دېمەكچىغۇ. ئوكەي. ئۇنداق بولسا قالغىنى ئۆزىڭىزگە قاپ قالدى. زادى ئاشۇنداق بولامدۇ، بولمامدۇ؟ ياكى سىز ئۆزىڭىز ئۆز ئالدىڭىزغا يېزىپ باقسىڭىز تېخىمۇ ياخشى بولىدۇ، ئەلۋەتتە. ئوكەي، مېنىڭكىگە ئوخشىمايدىغان يېزىپ باقسىڭىز. خوش، ئۇنداق بولسا D, what was happening? What happened? ئىككى جۈملە شەكلىنى ياكى ئىككى زامان شەكلىنى سېلىشتۇرۇۋاتىدۇ، قاراڭ. What was happening? نېمە ئىش يۈز بېرىۋاتاتتى؟ ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان. What happened? نېمە ئىش يۈز بەردى؟ ئۆتكەن ئاددىي زامان. قاراڭ، give the correct form of the verbs in parentheses. يەنى تىرناق ئىچىدىكى پېئىللارنىڭ توغرا شەكلىنى بېرىڭ، بوش ئورۇنلارغا دېمەكچىغۇ. نېمە دېگەن گەپ؟ توغرا شەكلى دېگەن، ھە. توغرا شەكلى دېگەن ئەگەر ئۆتكەن ئاددىي زامان شەكلى بولسا، ئۆتكەن ئاددىي زامان شەكلىنى، يەنى ئۆتكەن زامان شەكلىنى بېرىڭ. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان شەكلى بولسا، ئەلۋەتتە، قانداق قىلىشنى بىلىسىز، پېئىلنىڭ كەينىگە ing قوشىمىزغۇ. ئانىڭدىن كېيىن يەنە بىرسى ئۆتكەن زاماننىڭكى ھېلىقى be پېئىلى مۇۋاپىق بولۇشى كېرەكقۇ، مەسىلەن، I غا was دەپ ئىشلىتەتتۇق، you غا were دەپ ئىشلەتكەندەك. مانا گېپىمنى چۈشەندىڭىز، ھە؟ خوش، ئۇنداق بولسا بۇنىمۇ مەن ئىشلەپ بېرىمەن. ئۇنداق بولسا number 1 كەتتى، قاراڭ، ھە؟ ۋۇپس، مانى چۈشۈرۈۋېتەيلى. ئوكەي. Number 1، قاراڭ، ھە؟ As my father بىزنىڭ نېمە، the house, the postman بىزنىڭ نېمە دەيدۇ. نېمە، قانداق قويىمىز ئاۋۇ تىرناق ئىچىدىكى leave نىڭكى قايسى شەكلىنى قويىمىز ياكى قانداق ئۆزگەرتىپ قويىمىز؟ يەنە بىر تىرناق arrive نىڭكىنى قانداق قىلىمىز، مەسىلەن؟ قاراڭ، ھە؟ As my father was leaving the house دەپ ئۆزگەرتىمىز. The postman arrived. نېمە دېگەن گەپ بۇ؟ As دېگەننى بىلىسىز. ئوكەي، مۇنداق، مۇنداق بولۇۋاتقان چاغدا ياكى مۇنداق، مۇنداق قىلىۋاتقان چاغدا. نېمە دېگەن گەپ بۇ؟ دادام ئۆيدىن مېڭىۋاتقان چاغدا، يەنى ئۆيدىن ئايرىلىۋاتقان چاغدا، دەل شۇ چاغدا دېمەكچىغۇ، پوچتىكەش يېتىپ كەلدى دېگەن گەپقۇ بۇ. ئوكەي؟ چۈشىنىشلىكقۇ گېپىم، ھە؟ Alright. نېمىنىڭ نېمىلىكىنى ئەمدى دېمەيمەن. ئەمدى دېسەم زېرىكىشلىك بولۇپ قالمىسۇن. بەزى ساۋاقداشلار، «مۇئەللىم، سىز بەك چۈشەندۈرۈۋېتىسىز» دەپ قالىدۇ. ھەتتا ئاشۇنداق پىكىر قىلغانلارمۇ بار. ئۇنداق زىغىرلاپ چۈشەندۈرمەي، تەخمىنىي مۇنداق دەپ ئۆتۈپ كەتسىڭىز بولامدۇ دەپ. دەيدىغانلارمۇ بار راست، گېپىمگە ئىشىنىڭ. Okay, number 2. Tom بىزنىڭ نېمە work in the garden while I بىزنىڭ نېمە sit in the sun دەيدۇ. دېگەن گەپ بۇ. Work دېگەن ئىشلەش، in the garden دېگەن باغدا ياكى گۈللۈكتە. While I، مەن مۇنداق قىلغان چاغدا، sit in the sun. Sit دېگەن ئولتۇرۇش، in the sun دېگەن كۈن نۇرىدا ياكى كۈن نۇرىغا قاقلىنىپ دېگەندەكچۇ. مۇنداق قارىسىڭىز، بۇ گەپنىڭكى ئورامىدىن مەن كۈنگە قاقلىنىپ ئولتۇرغاندا، توم گۈللۈكتە ئىشلىدى دېمەكچىكەندە، ھە؟ ئوكەي، چۈشەندۇق. قاراڭ، ھە، قاراڭ، ھە. Tom was working in the garden while I was, oops، چوڭ يېزىلىپ قالدى، ھە؟ Sitting in the sun. قاراڭ، ھە؟ Tom was working in the garden. Tom was working in the garden while I was، قاراڭ، ھە. مەن سىلەرگە خاتالىق قىلماڭ، سادىر قىلماڭلار دەپ ئۆزۈم خاتالىق سادىر قىلىپ تۇرۇپتىمەن. Tom was working in the garden while I was sitting in the sun. نېمە دېگەن گەپ بۇ؟ ئىككى دانە ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماننىڭكى پاراللېل كېلىشى ماۋۇ. يەنى مەن كۈن نۇرىدا قاقلىنىپ ئولتۇرۇۋاتقاندا، تام گۈللۈكتە ئىشلەۋاتاتتى دېمەكچىغۇ ماۋۇ. ئوكەي؟ خوش، ئۇنداق بولسا بۇ گەپ تۈگىدى. ئىككىنچىسى تۈگىدى. ئۈچىنچىسىگە قاراڭ، ھە. ئۈچىنچىسى، as I بىزنىڭ نېمە walk down the street, I بىزنىڭ نېمە meet Charlie دەيدۇ. نېمە گەپ بۇ؟ Walk down the street دېگەن ماۋۇ تىرناق ئىچىدىكى سۆزنى قوشۇپ، ماۋۇ گەپنىڭ ئورامىنى بىر بىلىۋالايلى دېمەكچىغۇ، ئومۇمىي مەنىسىنى، ئانىڭدىن كېيىن ئىشلەش ئاسان بولىدىغۇ، ئەلۋەتتە. قاراپ باقسىڭىز، بۇ گەپنىڭ ئورامى as I، as دېگەننى ھېلىقى مۇنداق، مۇنداق قىلغان چاغدا دەپ ئابايام كۆرگەنتۇق بىر مىسالدا يادىڭىزدا بولسا. مېنى I دېگەن مەن، ئوكەي، walk down دېگەن مۇنداق مېڭىش، walk down the street دېگەن كوچىنى بويلاپ مېڭىش، ئوكەي. راست، مەن كوچىنى بويلاپ مېڭىۋاتقاندا، I بىزنىڭ نېمە چارلى، meet دېگەن ئۇچرىشىش، ھە. چارلىنى كۆرۈپ قالدىم ياكى چارلىنى ئۇچرىتىپ قالدىم دېمەكچىكەندە، ئوكەي. راست قاراڭ، ھە. ئالدى بىلەن ئەلۋەتتە گەپنىڭ ئورامىنى بىلىۋېلىش كېرەك، ئاندىن ياساش ئاسان بولىدىغۇ. As I was walking down, oops, the street, I met Charlie دېسەك ئاجايىپ توغرا بولىدۇ. ئوكەي؟ يەنى مەن كوچىنى بويلاپ مېڭىۋاتقاندا قانداق چارلىنى ئۇچرىتىپ قالدىم دېگەن گەپ. I met Charlie. As I was walking down the street, I met Charlie. يەنى ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننىڭكى بىرىكمىسى، يەنە بىر مىسال ماۋۇ. ئوكەي؟ خوش، ئۇنداق بولسا تۆتىنچىسىگە كەپتۇق. قاراڭ. While he، oops. مانا سەل-پەل چۈشۈرەي، يا. ئوكەي. قاراڭ. While he بىزنىڭ نېمە read the letter, he بىزنىڭ نېمە hear a knock at the door. while، مۇنداق مۇنداق قىلغان چاغ، مۇنداق مۇنداق بولغاندا ياكى مۇنداق مۇنداق بولۇۋاتقاندا مۇنداق مۇنداق بولدى دېگەندەك بىر مەنە ئىكەن. مەنە بىلدۈرىدىكەن بۇ. گەپنىڭ ئورامىدىن قارىسىڭىز. مۇنداق نېمە بولغان چاغدا نېمە بوپتۇ؟ While he read the letter. ئوكەي. بۇ خەتنى ئوقۇۋاتقان چاغدا دېمەكچىمۇ نېمە، ھە؟ قاراڭ. He hear a knock at the door. Hear دېگەن ئاڭلاش، a knock دېگەن چېكىش. ئىشىكنىڭ چېكىلىشى. At the door دېگەن ئىشىكنىڭ، ئىشىكتە دېمەكچى. ئۇنداق بولسا، ئۇ خەتنى ئوقۇۋاتقان چاغدا ئىشىكنىڭ چېكىلگەنلىكىنى ئاڭلىدى دېمەكچىكەندە. ئوكەي. بۇمۇ ئاسان، قاراڭ، ھە؟ Number 4. Whoops. While he was reading the letter. ئۇ خەتنى ئوقۇۋاتقان چاغدا دېگەن گەپ مۇشۇ گەپقۇ، ھە؟ نېمە بولدى؟ ئۇ ئاڭلىدى. He heard a knock. ئۇ ئاڭلىدى بىر چەككەننى نېمىدە؟ ئىشىكتە. ياكى چېكىلىشنى ئىشىكتە. At the door. While he was reading the letter, he heard a knock at the door. Okay? He heard a knock at the door. چۈشىنىشلىكمۇ؟ چۈشىنىشلىك بولدىمۇ؟ Alright, number 5غا كەپ بوپتىمىز بىردەمدە، قاراڭ. Number 5 نېمە دەيدۇ؟ While mother prepare lunch, Janet set the table دەيدۇ. ئاپام prepare دېگەن تەييارلاش، lunch دېگەن چۈشلۈك تاماق دېگەن گەپ، Janet دېگەن سىڭلىسىنىڭ ياكى بىرسىنىڭ ئىسمى، بىر قىز بالىنىڭ ئىسمى دېمەكچى. Set the table، set دېگەن مۇنداق تىزىش ياكى جايلاشتۇرۇش، مانا table دېگەن تاماق ئۈستىلىغۇ، يەنى تاماق ئۈستىلىنى مۇنداق جايلاشتۇرۇشنىڭ گېپىغۇ بۇ. مۇنداق قارىسىڭىز، ئاپام چۈشلۈك تاماقنى تەييارلاۋاتقاندا، جەننەت بىر نېمە قىلدى، يەنى ئۈستەلنى مۇنداق يىغىشتۇردى ياكى ئۈستەلنى مۇنداق تەييارلىدى دېگەندەك گەپكەندە بۇ، ھە؟ ئوكەي. قانداق دەيمىز ئۇنداق بولسا، قاراڭ، ھە؟ While mother was preparing lunch. Okay. While mother was preparing lunch, while mother was preparing lunch, Janet نېمە؟ Set the table دېسەك بولامۇ؟ قاراڭ. مانا گەپنىڭ ئورامىغا قاراڭ، ھە. ئاپام چۈشلۈك تاماق تەييارلاۋاتقاندا ياكى چۈشلۈك تاماقنى تەييارلاۋاتقاندا جەننەت ئۈستەلنى راسلىدى دېسەك بولامدۇ؟ ئوكەي، set the table، ئۈستەلنى راسلاش. ئوكەي. ئەلۋەتتە بولىدۇ. Alright. ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننىڭ بىرىكمىسى. ئەڭ ئاخىرقى ئالتىنچى جۈملىگە كەلدۇق، قاراڭ. She drop the tray when I to her دەيدۇ. Drop دېگەن تاشلىۋېتىش، قولىدىن چۈشۈرۈۋېتىش. Tray دېگەن ھېلىقى پەتنۇس دېگەن گەپ. ئۇنداق بولسا، بۇ قولىدىن چۈشۈرۈۋەتتى پەتنۇسنى when I speak to her. مەن ئۇنىڭغا گەپ قىلىۋاتقان چاغدا دېمەكچىكەندە. ئوكەي، speak to her، گەپ قىلىشقۇ ئۇنىڭغا. ئۇنداق بولسا، مەن ئۇنىڭغا گەپ قىلىۋاتقان چاغدا ئۇ قولىدىن پەتنۇسنى چۈشۈرۈۋەتكەنتى دېگەننى نېمە دەيمىز، قاراڭ. She dropped the tray when I was speaking to her دەيمىز. ئۇنىڭ پەتنۇسنى قولىدىن چۈشۈرۈۋەتكەنلىكى بولۇپ ئۆتكەن ئىش. شۇڭا ئۆتكەن ئاددىي زاماندا ئىپادىلىنىۋاتىدۇ. مېنىڭ ئۇنىڭغا گەپ قىلىۋاتقانلىقىم بۇ ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان. يەنى ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان دېگەن ئەلۋەتتە ئۆتكەن ئاددىي زامانغا نىسبەتەن داۋاملىشىۋاتقان زامان. گېپىمنى مۇنداق چۈشەنسىڭىز، ھە، ئوكەي. چوقۇم بىر ئىش يۈز بېرىۋاتقان چاغدا يەنە بىر ئىشنىڭكى بولۇپ ئۆتكەنلىكىنى ئىپادىلىمەكچى بىز مۇشۇ يەردە. ئوكەي، يۇقىرىدىكى جۈملىلەردە بۇنچىلىك چۈشەندۈرمىدىم، سىزمۇ چۈشىنىدۇ دەپ تۇرۇپ. ئەمدى ئالتىنچىسىدا خۇلاسىلەپ بەرسەم، ئۆتكەن ئاددىي زامان بىلەن ئۆتكەن داۋاملىشىۋاتقان زاماننىڭ بىرىكمىسى قانداق بىر ۋەجىدىن بىرىكىدۇ، قانداق بىر ھالەتتە ياكى تەرىقىدە بىرىكىدۇ دېسىڭىز، ئۆتكەندىكى مەلۇم بىر ۋاقىت، يەنى ئۆتكەندە مەلۇم بىر ئىش بولۇۋاتقان چاغدا يەنە بىر ئىشنىڭكى بولۇپ ئۆتكەنلىكىنى بىلدۈرۈشنى مەقسەت قىلىپ ياكى شۇ ۋەجىدىن دېيىلىدۇ بۇ ئۆتكەن داۋاملىشىۋاتقان زامان بىلەن ئۆتكەن ئاددىي زاماننىڭكى بىرىكمىسى. ئاشۇنداق بىرىكىدۇ بۇ ئىككى نەرسە، بۇ ئىككى ئوي پىكىر دېمەكچى. يەنى مەن ئۇنىڭغا گەپ قىلىۋاتقان چاغدا ئۇ قولىدىن پەتنۇسنى چۈشۈرۈۋەتتى دېگەن گەپ. ئوكەي؟ گېپىم چۈشىنىشلىكمۇ؟ ھە. مۇنداق مۇنداق ئىش بولۇۋاتقان چاغدا مۇنداق مۇنداق بىر ئىش بولدى دېگەندەك. خوش، شۇنداق بولسا، بۇ يەتتىنچى، D مەشىقنىڭكى، ھە. D مەشىقنىڭكى ئالتە جۈملىسىنى مەن ئىشلەپ بەرگەن بولدۇم، ساۋاقداشلار. بولسا، بۇنىڭغا ھېلىقى بولدى قىلماي بۇنى ئۆزىڭىز ئىشلىسىڭىز قانداق؟ تولىمۇ ياخشى بولىدۇ. ئۆزىڭىز بىر ئىشلەپ چىقىڭ. ماڭا ئوخشىمايدىغان جۈملىلەرنى تۈزەپ، ئوكەي؟ ئۇنداق بىز يەنە بىر مەشىققە ئۆتۈپ كەتتۇق، قاراڭ. Special difficulties. ئالاھىدە قىيىن نۇقتىلار دەيدۇ. Two men took the parcel off the plane. ئىككى ئەر ئېلىپ چۈشتى نېمىنى، خالتىنى ئايروپىلاندىن دېگەن گەپقۇ. ھە، يەنى ئىككى ئەر خالتىنى ئايروپىلاندىن ئېلىپ چۈشتى دېگەن گەپقۇ بۇ. Took the parcel off the train. ئۇنتۇپ قالماڭ، off the train. Okay? Do you remember these sentences? ما جۈملىلەر يادىڭىزدا بارمۇ دەيدۇ، قاراڭ. Come and look at my photograph album دېگەن گەپ بۇ. كېلىپ مېنىڭ فوتو سۈرەت ئالبومۇمنى كۆرۈڭ دېگەن گەپ، يا، كۆرۈڭ ئەمەس، قاراڭ دېگەن گەپ بۇ. كېلىپ مېنىڭ، look at دېگەن شۇ كۆرۈڭ دېگەن مەنىسى بار، قاراڭمۇ دېگەن مەنىسى بار ئەلۋەتتە. يەنى كېلىپ مېنىڭ فوتو سۈرەت ئالبومۇمنى ياكى رەسىملىك ئالبومۇمنى كۆرۈڭ ياكى رەسىملىك ئالبومۇمغا قاراڭ دېمەكچى بۇ. Okay? I'm looking for my pen. I lost it this morning. مەن بۇ يەردە نېمە دېمەكچى دېسىڭىز، look at بىلەن look for، look after مالارنى سېلىشتۇرماقچى، قاراڭ. Look at دېگەن قاراش ياكى كۆرۈش مەلۇم بىر نەرسىنى. Look for دېگەن ئىزدەش، look after دېگەن ھالىدىن خەۋەر ئېلىش، قاراڭ، ھە. باشتىن يەنە بىر كېلەي ما جۈملىنى. Come and look at my photograph album. كېلىپ مېنىڭ رەسىملىك ئالبومۇمغا قاراڭ دەيدۇ ياكى كۆرۈڭ دەيدۇ. كۆرۈش، قاراش، look at. I'm looking for my pen. I lost it this morning. مەن قەلىمىمنى ئىزدەۋاتىمەن دېگەن گەپ بۇ ھازىرقى داۋاملىشىۋاتقان زامان. I lost it this morning. مەن ئۇنى ئەتىگەن يىتتۈرۈپ قويدۇم دېگەن گەپ بۇ. Okay? Will you look after the children for me, please? Will you دېگەن مۇنداق قىلامسەن دېگەن گەپ. قارشى تەرەپتىن بىر نەرسىنى، قارشى تەرەپكە بىر نەرسىنى تەشەببۇس قىلىش ياكى قارشى تەرەپتىن بىر نەرسە ئىلتىجا قىلىش ياكى نېمە دەيمىز، ياردەم سوراش دەيلى. ئوكەي؟ مۇشۇنداق يەردە will you دەپ مۇنداق ئالىدۇ ئەمدى. ئاددىي، كەلگۈسى ئاددىي زاماندا ئىپادىلەيدۇ دېمەكچىغۇ. يەنى، will you look after the children for me, please? مەن ئۈچۈن، for me، ھە؟ بالىلارنىڭ ھالىدىن خەۋەر ئالالامسىز دېگەن گەپ بۇ. ئوكەي؟ Please دېگەننى قوشساق قانداق، ئالالاسىزمۇ دەپ مۇنداق تەكەللۇپ بىلەن دەيمىزغۇ. ئوكەي، خوش، ئۇزۇن گەپنىڭ قىسقىسى look at، look for، look after دېگەنلەرنى ئوخشىمىغان مەنىسى باركەن دەپ چۈشىنىدۇ سىزنى دەپ ئولتۇرۇۋاتىمەنغۇ، قاراڭ. ئەمدى تۆۋەندە مۇنداق مەشىق ئىشلەيدىكەنمىز. Now read these sentences. ئەمدى ما جۈملىلەرنى ئوقۇڭلار دەيدۇ، قاراڭ. Instead of saying دېگەن گەپ، يەنى instead of saying ماۋۇ، we can say ماۋۇ دېگىنى ئەمدى. ماۋۇنىڭدىن كۆرە مۇندا دېيەلەيمىز ياكى مۇندا دېسەكمۇ بولىدۇ ياكى ماۋۇنىڭ ئورنىغا، يەنى ما سول تەرەپتىكى جۈملىلەرنىڭ ئورنىغا مۇندا دېسەكمۇ بولىدۇ دېمەكچى، ئوڭ تەرەپتىكى جۈملىلەرنى. گېپىمنى چۈشەندىڭىز. Instead of saying دېگەن مۇنداق مۇنداق نەرسىنىڭ ئورنىغا ياكى مۇنداق مۇنداق دېگەن نەرسىنىڭ، مۇنداق مۇنداق نەرسىنىڭ ئورنىغا مۇنداق مۇنداق دېسەك بولىدۇ ياكى مۇنداق مۇنداق دېگەندىن كۆرە مۇنداق مۇنداق دېسەك بولىدۇ دېگەن گەپ. Instead of saying بىزمەن، we can say بىزمەن دېگىنى دېمەكچى. خوش، ئۇنداق بولسا ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، he took off his coat دېگەننى يەنە نېمە دېسەك بولىدىكەن؟ He took his coat off. قاراڭ، he took off his coat دېگەننى he took his coat off دەيدىكەنمىز. ياكى he took it off. يەنى took off نى ئايرىپ، ماۋۇ took off دېگەننى مۇنداق قىلىپ پارچىلاپ، ئوتتۇرىسىغا his coat نى قىستۇرۇپ، مۇنداق ئىپادىلىسەكمۇ بولىدىكەن دېمەكچىغۇ. يەنى he took off his coat نى he took his coat off دېگەندەك ياكى he took it off دېگەندەك. ئوكەي؟ سول تەرەپتىكى he put out the fire دېگەننى he put the fire out دېسەكمۇ بولىدىكەن ياكى he put it out. يەنى put out the fire نى put the fire out دېسەكمۇ بولىدۇ دېمەكچى. She put on her hat نى she put her hat on دېسەكمۇ بولىدىكەن دېمەكچى ياكى she put it on. قىسقىسى took off، put out، put on دېگەنلەرنى كەينى-كەينىدىن مۇنداق جۈپ ھالەتتە ئىشلىتىۋالماي، چاپلىقلىق ھالەتتە ئىشلىتىۋالماي، ئوتتۇرىسىغا بىر نەرسىنى قىستۇرۇپ، مۇنداق ئىشلەتسەكمۇ بولىدىكەن دېمەكچىغۇ. ئوكەي. خوش، بۇ بىر سىز بىلىۋېلىشقا تېگىشلىك نەرسە. مانا look at، look for، look after دېگەنلەردىن باشقا ما خىل ئۇسۇللارنىمۇ بىلىۋېلىڭ دېمەكچى. ئۇنداق بولسا تۆۋەندە بىز مەشىق ئىشلەيمىز، ساۋاقداشلار. We can exercise، قاراڭ. We can change the position of the words in italics in some of the sentences below. بىز تۆۋەندىكى جۈملىلەرنىڭ بەزىلىرىدە ھېلىقى تۆۋەندىكى جۈملىلەرنىڭ بەزىلىرىدىكى يانتۇ يېزىلغان سۆزلەرنىڭ ئورنىنى ئالماشتۇرۇۋەتسەك بولىدۇ دەيدۇ. ئورنىنى يۆتكىسەك بولىدۇ دەيدۇ. ما قاراڭ. ما away دېگەن بىر سۆز، ما up دېگەن بىر سۆز، for، of، ما سۆزلەرنى بىلىۋاتىسىز، ما يانتۇ يېزىلغان سۆزلەر بار دېمەكچى. تۆۋەندىكى ما جۈملىلەردىكى يانتۇ يېزىلغان سۆزلەرنىڭ ئورنىنى بىز ئالماشتۇرۇۋەتسەك بولىدۇ دەيدۇ. بەزىلىرىنىڭ جۈمە، ھەممىسىنىڭ ئەمەس. For instance، مەسىلەن دېگەن گەپ. We can change the position of the word out in this sentence. مەسىلەن، ماۋۇ جۈملىدىكى out دېگەن سۆزنىڭ ئورنىنى يۆتكىسەك بولىدۇ دەيدۇ. مەسىلەن، He put out the fire دېگەن جۈملىدىكى out نىڭ ئورنىنى يۆتكىسەك بولىدۇ دەيدۇ. ياكى بۇنى قانداق يۆتكەيمىز دېگەندە، He put the fire out دېسەك بولىدۇ دېمەكچى. But we cannot change the position of the word for in this sentence. لېكىن ما جۈملىدىكى for نىڭ ئورنىنى ئالماشتۇرۇۋەتسەك بولمايدۇ. مەسىلەن، He is looking for his pen دېگەننى He is looking his pen for دەپ بۇنداق ئالماشتۇرساق بولمايدۇ دېمەكچى. يەنى بەزى جۈملىلەردىكى يانتۇ يېزىلغان سۆزلەرنىڭ ئورنىنى ئالماشتۇرغىلى بولىدۇ، بەزىلىرىنىڭكىنى ئالماشتۇرغىلى بولمايدۇ دېمەكچى. دەپ بولۇپ، where possible, change the position of the words in italics in the sentences below. Where possible دېگەن مۇمكىن بولغان جايلاردا دېگەن گەپ. يەنى مۇمكىن بولغان جايلاردا، يەنى ھەممىسىدە مۇمكىن ئەمەس. شۇ مۇمكىن بولغان جايلاردا دېمەكچى. نېمە؟ تۆۋەندىكى جۈملىلەردىكى ئاشۇ يانتۇ يېزىلغان سۆزلەرنىڭ ئورنىنى ئالماشتۇرۇڭ، يەنى يۆتكىۋېتىڭ دېمەكچى. مەسىلەن، مەن دەپ بېرىمەن. جەمئىي 14 دانە جۈملىكەن. مەن دەپ بېرىمەن. He gave away all his books. Away نى يۆتكىسەك بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ، قاراڭ. مۇنداق دېسەك بولىدۇ. He gave all his books away دېسەك بولىدۇ. پۈتۈنلەي بولىدۇ جۇمۇ. ئىككىنچىسى، She woke up the children early this morning. بۇنىڭدىمۇ up نى children نىڭ كەينىگە يۆتكىسەك بولىدۇ، قاراڭ. She woke the children up early this morning. دېگەن گەپ، ئۇ بۈگۈن سەدە بالىلارنى ئويغىتىۋەتتى دېگەن گەپ. ئوكەي؟ مانا بىرىنچى جۈملىنى دېمەپتىمەن. He gave away all his books نى He gave all his books away دېسەك بولىدۇ دېدىمغۇ. بۇنىڭ مەنىسى، بۇ جۈملىنىڭ مەنىسى. مەيلى away ئۆز جايىدا تۇرسۇن، مەيلى جۈملىنىڭ ئاخىرىغا يۆتكەپ قويايلى، ھەر ئىككىسىنىڭ مەنىسى ئۇ بارلىق كىتابلىرىنى بېرىۋەتتى دېگەن گەپ. باشقىلارغا بېرىۋەتتى دېگەن گەپ جۇمۇ. ئىككىنچىسىنى مەن دەپ بەردىم، ئۇ بالىلارنى بۈگۈن ئەتىگەن بەك سە ئويغىتىۋەتتى دېگەن گەپ. ھەر ئىككىسىدە up، ماۋۇ away، up لارنى ئالماشتۇرغىلى، يۆتكىگىلى بولىدىكەن. Away نى ئەڭ ئاخىرىغا جۈملىنىڭ، up نى the children نىڭ كەينىگە. ئوكەي؟ ئۈچىنچىسىچۇ، He is looking for his umbrella. بولمايدۇ. For نى ئالماشتۇرۇش، يۆتكەشكە بولمايدۇ قەتئىي جۇمۇ. Number 4، They cut off the king's head. بۇ بولىدۇ. Off نى، مەسىلەن، ئۈچىنچىسىنىڭ مەنىسىنى دېمەپتىمەن يەنە. He is looking for his umbrella دېگەن، ئۇ ئۆزىنىڭ كۈنلۈكىنى ئىزدەۋاتىدۇ دېگەن گەپ. ئوكەي. Number 4، They cut off the king's head. ئۇلار پادىشاھنىڭ بېشىنى ھېلىقى كېسىۋەتتى دېگەن گەپ، بېشىنى ئېلىۋەتتى دېگەن گەپ. Cut off the king's head نى cut the king's head off دېسەكمۇ بولىدۇ. جۇمۇ؟ مانىڭدا بولىدۇ. Number 5، Put on your hat and coat. بۇنى put your hat and coat on دېسەك بولىدۇ. مەنىسى، دەلپىكىڭ بىلەن ياكى بۆكۈڭ بىلەن پەلتورۇڭنى كىيىۋال دېگەن گەپ جۇمۇ. ئوكەي. Number 6، Give it back to your brother. Give it back to your brother. Give it back, give it to your brother. Give it to your brother back. No. بۇنى بولمايدۇ جۇمۇ. Give it back to your brother نىڭدىكى back نىڭ ئورنىنى ئالماشتۇرساق بولمايدۇ جۇمۇ. ئوكەي. مەنىسى، ئۇنى ئۇكاڭغا قايتۇرۇپ بەر دېگەن گەپ. ياكى ئاكاڭغا، brother دېگەن. مۇنداقلا قارىسا، ئاكا يا ئىنىلىقىنى بىلگىلى بولمايدىغۇ، چوقۇم ئالدىغا older ياكى younger نى قويسا، ئانىڭدىن كېيىن ئاكىسى يا ئىنىسى دەيمىزغۇ. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، give it back to your brother دېگەن جۈملىدىكى back نىڭ ئورنىنى ئالماشتۇرۇشقا بولامدۇ؟ بولمايدۇ جۇمۇ. ئوكەي. Number 7، Help me to lift up this table. بۇنىڭ مەنىسى، ماڭا ياردەملىشىپ بۇ ئۈستەلنى كۆتۈرۈشۈپ بەر دېگەن گەپ. Lift up this table. ئوكەي؟ ماڭا ياردەملىشىپ بۇ ئۈستەلنى كۆتۈرۈشۈپ بەر دەيدۇ. Help me to lift this table up بولىدۇ. Up نى table نىڭ ئاخىرىغا يۆتكەپ قويساق بولىدۇ، كەينىگە. ئوكەي؟ Number 8، Take off your shoes and put on your slippers. Take off your shoes دېگەن ئايىقىڭىزنى سېلىۋېتىڭ دېگەن گەپ. Put on your slippers دېگەن ھېلىقى ساپما كەشىڭىزنى، ساپما ئايىقىڭىزنى كىيىۋېلىڭ دېگەن گەپ. مۇنداق بولسا، take off your shoes نى take your shoes off دېسەك بولامدۇ؟ بولىدۇ. Put on your slippers نى put your slippers on دېسەك بولامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. دېمەكچى، off نى shoes نىڭ كەينىگە، on نى slippers نىڭ كەينىگە يۆتكەپ قويساق بولىدۇ. Okay, number 9. He is looking at the picture. ئۇ رەسىمگە قاراۋاتىدۇ دېگەن گەپقۇ. بولمايدۇ جۇمۇ، looking at نى پارچىلاشقا بولمايدۇ. يەنى at نى سۈرۈشكە بولمايدۇ. يەنى ئۇ رەسىمگە قاراۋاتىدۇ دېگەن جۈملىدىكى. Number 10. Send her away or she will cause trouble. Send her away دېگەن ئۇنى كەتكۈزۈۋەت دېگەن گەپ. يەنى بىر يەرگە ئەۋەتىۋەت دېمەكچى. Or she will cause trouble. بولمىسا ئۇ چاتاق چىقىرىدۇ دەيدۇ. يەنى چاتاق تېرىيدۇ دېمەكچى. ئۇنداق بولسا، send her away نىدىكى away نى يۆتكەمدۇق باشقا يەرگە؟ No، بولمايدۇ جۇمۇ. Send her away جايىدا تۇرىدۇ، يۆتكەلسە بولمايدۇ. Away دېگەن يانتۇ يېزىلغان سۆز. Number 11. They have pulled down the old building. ئۇلار كونا بىنانى ماۋۇ چېقىۋەتتى دېگەن گەپ. Pull down. Okay. ئۇلار كونا بىنانى چېقىۋەتتى دېگەن گەپ. بۇنىڭدىكى down نى building نىڭ كەينىگە يۆتكىسەك بولىدۇ. مەسىلەن، they have pulled the old building down دېسەك بولىدۇ جۇمۇ. Number 12, make up your mind. بۇ قارارىڭنى قىل دېگەن گەپ. يەنى بىر قارارغا كەل دېمەكچى. Up نى mind نىڭ كەينىگە يۆتكىسەك بولىدۇ. مەسىلەن، make your mind up. Okay, make your mind up. Make up your mind, make your mind up بولۇۋېرىدۇ. Number 13, he asked for permission to leave. He asked for permission to leave دېگەن ئۇ كېتىش ئۈچۈن ھېلىقى رۇخسەت سورىدى دېگەن گەپ. Okay? ئۇ كېتىش ئۈچۈن ئىجازەت سورىدى دېگەندەكچۇ، ياكى مېڭىش ئۈچۈن ئىجازەت سورىدى. Asked for. بۇنىڭدا بولمايدۇ جۇمۇ، for جايىدا تۇرۇش كېرەك. Number 14, she threw away all those old newspapers. ئۇ تاشلىۋەتتى، threw away دېگەن تاشلىۋېتىش. All those old newspapers. ئاشۇ ھەممە، ئاشۇ بارلىق ھېلىقى گېزىتلەرنى دەيدۇ. چۈنكى ئۇ بارلىق گېزىتلەرنى، ئاشۇ بارلىق گېزىتلەرنى تاشلىۋەتتى دېگەن گەپ. بۇ يەردىكى threw all those old newspapers away دېسەك بولىدۇ. مەسىلەن، she threw away all those old newspapers نى she threw all those newspapers away دېسەك بولىدۇ. يەنى away نى جۈملىنىڭ ئەڭ ئاخىرىغا يۆتكەپ قويساق بولىدۇ جۇمۇ. خوش، ئۇنداق بولسا بۇنى يەنە كەينىگە سەل ياندۇرۇپ، ۋىدېئونى ئۆزىڭىز قايتا بىر كۆرۈپ چىققايسىز، قايتا يېزىپ ئۆگىنىپ چىققايسىز، ساۋاقداشلار. مۇشۇنداق قىلىپ ئىنگلىز تىلىڭىز قانداق ئاستا-ئاستا، ئاستا-ئاستا چوڭقۇرلاپ كېتىدۇ. ئەمدى بىز ۋاقىتنى چىڭ تۇتۇپ قانداق multiple choice questions لارنى كۆرىمىز، كۆپ خىل تاللاش مەشىقلىرىنى. بۇنىڭكى بىرىنچى بۆلىكى comprehension بۆلىكى، يەنى چۈشىنىش بۆلىكى. ئەلۋەتتە، تېكىستنى چۈشىنىشكە قارىتىلغان. چۈشەنسىڭىز جاۋاب بېرەلەيسىز، چۈشەنمىسىڭىز جاۋاب بېرەلمەيسىز. بۇنىڭ گرامماتىكا، جۈملە قۇرۇلمىلىرى مۇناسىۋىتى يوق، قاراڭ ھە. ئۇزۇن گەپنىڭ قىسقىسى، comprehension بۆلۈمىدە، يەنى چۈشىنىش بۆلۈمىدە، number 1, the detectives were at the airport دەيدۇ. رازۋېدچىكلار ئايرودرومدا دەيدۇ. نېمە ئىش قىلدى؟ To meet a plane. بىر ئايروپىلاننى كۈتۈۋالدى دەيدۇ. B, to prevent a robbery. Prevent دېگەن ئالدىنى ئېلىش، robbery دېگەن بۇلاڭچىلىق، يەنى بىر نېمىنىڭكى، ھېلىقى بۇلاڭچىلىقنىڭ ئالدىنى ئالدى دەيدۇ. ئالدىنى ئېلىش ئۈچۈن دېمەكچى. مۇنداق دەي، باشتىن دەي، گەپ چەكۋاتسۇن. نېمىلەر، رازۋېدچىكلار ئايرودرومغا، مۇنداق دەيدۇ، رازۋېدچىكلار بىر ئايروپىلاننى كۈتۈۋېلىش ئۈچۈن ئايرودرومدا بولدى دېگەن گەپ ماۋۇ بىرىنچى جۈملەم. A نى قويساق. ئىككىنچى، B نى تاللاپ قويساق، رازۋېدچىكلار بىر بۇلاڭچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئايرودرومدا بولدى دېگەن گەپ. C چۇ، to watch the building. نېمىنى كۆزىتىش ئۈچۈن دەيدۇ، بىنانى كۆزىتىش ئۈچۈن ئايرودرومدا بولدى دېگەن گەپ. D چۇ، because the plane was late. يەنى بۇ گەپنى قويساق مۇنداق مەنە چىقىپ قالىدۇ. رازۋېدچىكلار ئايروپىلاننىڭ كېچىكىپ قالغانلىقى ئۈچۈن ئايرودرومدا بولدى دېگەن گەپ. ئوكەي، ساۋاقداشلار، ئۇنداق بولسا سىز دەپ بېقىڭ، بۇنىڭ رازۋېدچىكلارنىڭ ئايرودرومدا بولۇشتىكى مەقسىتى ياكى بولمىسا ما تۆت تاللاشنىڭ قايسى تاللانسا ئەڭ توغرا بولىدۇ؟ ئەلۋەتتە، B تاللانسا ئەڭ توغرا بولىدۇ. يەنى to prevent a robbery. قىلالىدىمۇ، قىلالمىدىمۇ، مۇھىم ئەمەس. ما ئۇلارنىڭ ئايرودرومدا بولۇشتىكى مەقسىتىنى سوراۋاتىدۇ بىزدىن. ئوكەي؟ يەنى رازۋېدچىكلار نېمە قىلىش ئۈچۈن ئايرودرومدا بولدى؟ To prevent a robbery، يەنى بىر بۇلاڭچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. ئوكەي؟ Number two, the detectives دەيدۇ. A found the diamonds. تاپتى ئالماسلارنى دەيدۇ. B didn't open the parcel. خالتىنى ئاچمىدى دەيدۇ. C didn't prevent the robbery. نېمىنىڭكى ئالدىنى ئالمىدى دەيدۇ، بۇلاڭچىلىقنىڭكى. C caught the thieves. ئوغرىلارنى تۇتتى دەيدۇ. قايسى توغرا؟ ئەلۋەتتە C, the detectives didn't prevent the robbery. ئوكەي؟ ئەلۋەتتە ئۇلار ئايرودرومغا ھېلىقى مەقسەتتە بارغان ئىدى. نېمىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، بۇلاڭچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن. لېكىن بۇلاڭچىلىقنىڭ ئالدىنى ئالالىدىمۇ؟ No. ئوكەي؟ بىرىنچىسىنىڭ جاۋابى B، ئىككىنچىسىنىڭ جاۋابى C توغرا بولدى. ئوكەي، structure بۆلۈمى، بۆلىكى قاراڭ، مەشىقنىڭكى. يەنى جۈملە قۇرۇلمىسى بۆلىكى قاراڭ، ھە. ما بوش ئورۇنغا قايسى تاللاش كەلسە توغرا بولىدۇ؟ A، B، C، D نىڭكى. Were detectives waiting at the airport دەيدۇ. قانداق؟ Why ما؟ When ما؟ Where ما؟ What ما؟ ئەلۋەتتە where بولسا توغرا بولىدۇ. Where were detectives waiting? يەنى رازۋېدچىكلار نەدە ساقلاۋاتقانتى دېگەن گەپقۇ. بۇنىڭ جاۋابىدىن، ئەلۋەتتە جاۋابىغا قاراپ سوئالغا جاۋاب، سوئالدىكى ما سوئال سۆزىنى تاپتۇققۇ مۇ يەردە. At the airport دېگەن ئەلۋەتتە نېمە؟ ئايرودرومدا دېگەن گەپ. يەنى ما C نى ما بوش ئورۇنغا قويغاندىن كېيىن چىقىدىغۇ بۇنىڭ جاۋابى. يەنى دېتېكتىۋلار، يەنى رازۋېدچىكلار نەدە ساقلاۋاتقان ئىدى؟ جاۋاب at the airport، ئايرودرومدا. ئەمدى چەك باستىغۇ، ئوكەي. Number four. بىزنى were they expecting a valuable parcel of diamonds? بىر قىممەتلىك ئالماس خالتىسى ياكى ئالماس قاچىلانغان خالتا دەيدۇ. ئۇنداق بولسا، why, when, where, what were they expecting? ئۇنداق بولسا، what were they expecting دېسەك توغرا بولىدىكەندە، ئۇلار نېمىنى كۈتۈۋاتاتتى دەيدۇ. ھە، ياكى نېمىنى ساقلاۋاتاتتى. A valuable parcel of diamonds، ئوكەي؟ بىر قىممەتلىك ئالماس قاچىلانغان خالتىنى. ئوكەي؟ What جاۋابى جۇمۇ. يەنى D. Number five, someone had told the police that thieves would try to steal the diamonds. بىرسى دەپ قويغان ئىدى ساقچىلارغا ئوغرىلارنىڭ ئالماسلارنى ئوغرىلاشقا ھېلىقى ئۇرۇنىدىغانلىقىنى دەيدۇ. This happened، بىزنى the plane arrived. Before ياكى after ياكى when ياكى as soon as. يەنى بۇ گەپنىڭ مەنىسى، ما بىرىنچى جۈملىنىڭ مەنىسى، بىرسى ساقچىلارغا ئوغرىلارنىڭ ئالماسلارنى ئوغرىلاشقا ئۇرۇنىدىغانلىقىنى دەپ قويغان ئىدى دەيدۇ. يەنى مۇشۇنداق بىر ئىش بولدى دېمەكچىغۇ، مۇشۇ دەپ قويدى دېمەكچىغۇ. ئەمدى بۇ دەيدۇ، مۇشۇ دەپ قويغانلىقىدىن ئىبارەت مۇشۇ ئىشنى دېمەكچى. قاچان يۈز بەرگەن دەيدۇ. The plane arrived. يەنى before the plane arrived ما، after the plane arrived ما ياكى when the plane arrived ما ياكى as soon as the plane arrived. ئەلۋەتتە before the plane arrived. يەنى ئايروپىلان يېتىپ كېلىشتىن بۇرۇن بولغان ئىش ئىدى بۇ. يەنى مەلۇم بىرسىنىڭ ساقچىلار، نېمىگە، ساقچىلارغا مۇشۇ گەپنى دەپ قويغانلىقى. شۇنداققۇ؟ مۇ يەردە ساقچى دەپ ئاپتۇغۇ، ئەمەلىيەتتە detectives دەپ بەرگەنتىغۇ بىزگە نېمىدە، تېكىستتە. ئوكەي؟ خوش، ئۇنداق بولسا، number six. The detectives went into the building. بىلدىڭىزغۇ، A توغرىغۇ، بەشىنچى سوئالنىڭ جاۋابى. Before the plane arrived. شۇنداققۇ؟ ھەرگىز after ئەمەس، when مۇ ئەمەس ياكى as soon as مۇ ئەمەس. As soon as دېگەن دەل مۇنداق، مۇنداق بولۇشىغا، يەنى ئايروپىلان يېتىپ كېلىشىگە يۈز بەردى، يەنى ئايروپىلان يېتىپ كېلىشىگە بىرسى ساقچىلارغا مۇنداق دەپ قويدى دېگەن گەپ ئەمەسقۇ بۇ. ئوكەي، as soon as بولسا شۇ بولۇپ قالىدۇ دېمەكچىغۇ. قىسقىسى A توغرىغۇ، before، ئوكەي. Number six, the detectives went into the building and waited. يەنى رازۋېدچىكلار كىردى بىناغا، went into the building دېگەن بىناغا كىردى دېگەن گەپقۇ. And waited نېمە؟ In ما، into ما، inside ما، for ما. ئەلۋەتتە inside، waited inside دېگەن ئىچىدە ساقلىدى دېگەن گەپقۇ ياكى ساقلىدى ئىچىدە. يەنى the detectives went into the building and waited inside دېسە توغرا بولىدۇ جۇمۇ. قالغىنى خاتا. Inside دېگەن ئىچىدە دېگەن گەپقۇ. ئوكەي؟ Into دېگەن ئىچىگە دېگەن گەپنى، ئىش ھەرىكەتنىڭكى، ئىش ھەرىكەتنى بىلدۈرىدىغان بىر پېئىل بىلەن بىللە ئىشلىتىلىدۇ. مەسىلەن، went into دەپ جۇمۇ. Waited inside دېسەك قانداق؟ يەنى into بولسا ئىچىگە كىرىشتىكى ئىچىگە دېگەن مەنىنى بىلدۈرۈپ قالىدۇ دېمەكچى. Inside دېگەن ئىچىدە ساقلاشتىكى ئىچىدە بولىدۇ دېمەكچى، inside. Into بىلەن inside نىڭ پەرقى شۇ دېمەكچىغۇ. Number seven, two men took the parcel off the plane. ئىككى ئەر نېمىنى، خالتىنى ئايروپىلاندىن ئېلىپ چۈشتى دېگەن گەپقۇ. They، بىژنى بىژنى مە دەيدۇ. Took it off، took off it ما، it took off ما، took off ما، took it off ما. قايسى توغرا؟ ئەلۋەتتە، D توغرا. They took it off. يەنى took it off دېگىنى شۇ ئېلىپ چۈشتى دېمەكچى. ئالدىدا the two men took the parcel off the plane دەپ بولۇپ، كەينىدىن they took it off دېسە توغرا بولىدۇ دېمەكچى. قالغانلىرى خاتا. جۇمۇ took off it دەپ گەپ يوق ئىنگلىزچىدا. It took off دەپمۇ گەپ يوق. Took off دېسەكمۇ چالا بولۇپ قالىدۇ. Took it off دېسەك بولىدۇ. ئۇنى ئېلىپ چۈشتى دېگەن گەپنى. Okay? Alright, structure قىسمى تۈگىدى. ئەمدى vocabulary قىسمى. Vocabulary قىسمىدا، سۆزلۈك قىسمىدا نېمە دەيدۇ؟ قاراڭ. 8. The detectives were، بىژنى بىژنى مە، a valuable parcel of diamonds دەيدۇ. Expecting ما، waiting ما، expecting for ما، expecting to ما. ئەلۋەتتە، expecting دېسەك ئەڭ توغرا بولىدۇ. Wait نى ئىشلەتسەك، wait for دېسەك توغرا بولاتتى. يەنى wait نى ئىشلەتسەك، waiting نى ئىشلەتسەك بولمايدۇ. For بولسا يەنە بولاتتى. Waiting for دەپچۇ. Okay? Expecting for دەپ گەپ يوق ئىنگلىزچىدا، جۇمۇ. Expecting to دەپمۇ گەپ يوق. يا expecting دەيمىز، يا waiting for دەيمىز. شۇڭا قارىغاندا بىردىنبىر توغرا جاۋاب A بولدى، شۇنداققۇ؟ Okay, number 9. The parcel was valuable. خالتا قىممەتلىك ئىدى دەيدۇ. دەپ بولۇپ، it was بىژنى بىژنى مە دەيدۇ. A worth، B worthy، C precious، D value. قايسى توغرا؟ ئەلۋەتتە precious توغرا. يەنى valuable بىلەن precious ئىككىسى مەنىداش دېگەنتۇققۇ، لېكىن ئازراق پەرقى بار. بىرسى قىممىتى باردىكى قىممەتلىك، يەنە ھېلىقى ماۋۇ قىممىتى باردىكى قىممەتلىك. يەنە بىر precious دېگەنچۇ، ئەتىۋارلىقتىكى قىممەتلىك دېگەن مەنىسى بار. لېكىن مەنىسى يېقىن، نەق ئۆزى ئوخشىمىغان بىلەن. يەنى the parcel was valuable دېگەننى it was precious دەپ ئالساقمۇ بولىدۇ دېمەكچى. Okay? قالغانلىرى خاتا. Number 10, the thieves wanted to دەيدۇ. بىژنى مە the diamonds. That's rob مۇ، steal ما، take from ما، take to ما. Rob دېگەن بۇلاش، steal دېگەن ئوغرىلاش. بىزگە تېكىستتە نېمە دەپ بەرگەنتى؟ ئوغرىلىماقچى، ئوغرىلاشقا ئۇرۇنماقچى بولغانلىقىنى دەپ قويدى بىرسى دېدى. ئۇنداق بولسا ئوغرىلاش دېگەن توغرىغۇ، ھە. بۇلاش دېمىگەنتى، شۇنداققۇ؟ Okay. ئۇنداق بولسا the thieves wanted to steal the diamonds دەپ ئوغرىلاش دېگەن سۆزنى ئىشلىتىمىز. Rob دېسەك بۇلاش بولۇپ قالىدۇ. تېكىستتە ئۇنداق بۇلاشنىڭ گېپى يوق، ئوغرىلاشنىڭ گېپى بار. Right? Okay, number 11. The detectives waited inside the main building. This was the بىژنى بىژنى مە building دەيدۇ. ئۇنداق بولسا رازۋېدچىكلار ساقلىدى ئىچىدە ئاساسىي بىنانىڭ دەيدۇ دەپ بولۇپ، this was، بۇ بولسا دەيدۇ، بىژنى بىژنى بىنا ئىدى دەيدۇ. ئۇنداق بولسا most important ما، smallest ما، first ما، greatest ما. ئەلۋەتتە، main دېگەن گەپنىڭكى مەنىداش سۆزىنى تېپىشىمىزنى تەلەپ قىلىۋاتىدۇ بۇ يەردە. يەنى رازۋېدچىكلار ئاساسىي بىنانىڭ ئىچىدە ساقلىغانتى دېگەن گەپنى يەنە، دېگەن گەپتىكى building نى بۇ يەردە بىزدىن سوراۋاتىدۇ. This was the بىژنى بىژنى building دەپ. Most important ما، smallest ما، first ما، greatest ما. ئەلۋەتتە، most important، ئەڭ مۇھىم دېمەكچى. يەنى main دېگەن ئاساسىي دېگەن گەپقۇ، ھە. يەنى ئاساسىي بىنا، ئاساسىي بىنا دېگەن گەپ شۇ ئەڭ مۇھىم بىنا دېمەكچىغۇ، ھە. Most important دېسەك توغرا بولىدۇ. A توغرا جۇمۇ. Number 12, someone had filled the parcel with stones and sand. مەلۇم بىرسى had filled دېگەن توشقۇزۇپتۇ دەيدۇ. The parcel، خالتىنى نېمە بىلەن؟ With stones and sand. تاشلار ۋە قۇم بىلەن دەيدۇ. مەلۇم بىرسى خالتىنى تاشلار ۋە قۇم بىلەن توشقۇزۇپ قويۇپتۇ دېگەن گەپقۇ بۇ. دەپ بولۇپ، it was بىژنى بىژنى مە stones and sand دەيدۇ. Full with، full of، full by، full in. قايسى توغرا؟ It was full of stones and sand. يەنى B توغرا، ساۋاقداشلار. It was full of stones and sand. Okay? قالغانلىرى خاتا. خوش، ئەڭ ئاخىرقى مەشىق. ئۇف، ئاخىرى كەپ قالدۇق، ھە؟ Sentence structure دەيدۇ، ماۋۇ جۈملە قۇرۇلمىسى. Arrange these groups of words in the correct order. تۆۋەندىكى ھېلىقى سۆز گۇرۇپپىلىرىنى توغرا تەرتىپتە ئورۇنلاشتۇرۇڭ دەيدىغۇ، دەپ بولۇپ، then check your answer against the text. ئانىڭدىن كېيىن، يەنى تۆۋەندىكى سۆزلەرنى توغرا تەرتىپتە ئورۇنلاشتۇرۇڭ، يەنى توغرا قۇراشتۇرۇڭ دېمەكچىغۇ، تەرتىپى خاتالىشىپ كەتكەن دېمەكچىغۇ. Then check your answer against the text. ئاندىن جاۋابىڭىزنى تېكىستكە سېلىشتۇرۇڭ دەيدۇ. ئۇنداق، in the customs house, two men، in the customs house, two men and carried it, took the parcel off the plane دېگەن بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش بۆلەكنى بۇ شۇنداق پارچە-پارچە ساراڭدەك ئىلەشتۈرۈۋېتىپتۇ. بۇنى توغرا تەرتىپتە ئورۇنلاشتۇرۇڭ دەيدىغۇ. قانداق ئورۇنلاشتۇرىمىز؟ ئەلۋەتتە، قاراڭ، ھە. تۈمەن ئەڭ باشتا كېلىدۇ. شۇنداققۇ؟ مەن يازاي، ھە. ئۇپس. مۇشۇ ئەڭ ئاخىرقى مەشىقىمىز بولۇپ قالسۇن. ئەلۋەتتە، ئۆزىڭىز ئىشلىسىڭىز ئەڭ ياخشى، لېكىن مەنمۇ ئىشلەپ باقاي، ھە. توغرا ئىشلىيەلەمدىم؟ ياق. ئوكەي. قاراڭ، ھە. تۈمەننى باشتا دەيمىز، جۈملىنىڭ ئىگىسى ئەلۋەتتە. نېمە؟ Took the parcel. ئوكەي. ئىككىنچى بۆلىكى took the parcel. نېمە؟ Off the plane. ئوكەي. And carried it into the customs house. قاراڭ، ھە؟ چېكىت. تۈمەن دېگىنى ئەڭ باشتىكى، ئەڭ باشتىكى ئەمەس، ماۋۇ كىتابىمىزدىكى بېرىلگەن مەشىقتىكى ئىككىنچى بۆلەك شۇ. تۈمەن دېگەننىڭ ئاستىغا بىر سىزىق سىزاي. ئوكەي. بۇ ئاشۇ ئەسلى بىزدىن ھېلىقى مەشىقتە تەلەپ قىلىۋاتقان چاغدىكى كەلگەن ھالىتىغۇ. قايسى سۆزلەر بىللە كەلگەن بولسا، شۇلارنىڭ ئاستىغا بىر سىزىق سىزايلى دېمەكچىغۇ مەن. Took the parcel دېگەن قانداق؟ Took the parcel دېگەن يەنە بىر بۆلەك بولغان بولسا، ئاجرىتىۋېتىلگەن. ئاناندىن كېيىن took the parcel, took the parcel، ئوكەي. Off the plane دېگەننى يەنە بىر بۆلەك دېسەك. ئوكەي. ئاناندىن كېيىن and carried it دېگەننى يەنە بىر بۆلەك دېسەك، and carried it دېگەننى يەنە بىر بۆلەك دېسەك، ئەڭ ئاخىرىدا into the customs house دېگەن ئەڭ ئاخىرقى بۆلەك بولدىمۇ؟ قانچە بۆلەك؟ قاراڭ. تۈمەن بىر بۆلەك. Took the parcel ئىككىنچى بۆلەك. Off the plane ئۈچىنچى بۆلەك. And carried it دېگەن تۆتىنچى بۆلەك. Into the customs house دېگەن بەشىنچى بۆلەك. ئوكەي؟ Tumen took the parcel off the plane and carried it into the customs house. بۇ مېنىڭ ئىشلىگىنىم. سىزمۇ ئۆزىڭىز بىر ئىشلەپ بېقىڭ، ئاناندىن كېيىن ئەلۋەتتە تېكىستكە سېلىشتۇرۇپ باقسىڭىز ئېنىق بولىدىغۇ. ئوكەي؟ مۇشۇنى قىلىشنى ئۇنتۇپ قالماڭ، سۆيۈملۈك ساۋاقداشلار. كۆپ رەھمەت سەۋر-تاقىتىڭىزگە. ئۇنداق بولسا بىز ئاباي دېيىشكىنىمىزدەك كېيىنكى دەرسىمىزدە كۆرۈشەيلى. Thank you very much. ماۋۇ ئېكرانىمنى ئاچاي، ھە. See you tomorrow ياكى see you in the next lesson دېگەن ئېكراندا خوشلىشايلى، ھە. ئوكەي، thank you very much. ئۇنداق بولسا كېيىنكى دەرستە كۆرۈشەيلى. Thank you.